ئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر. ئاۋانگارتلار پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئەرشىدىن ئىدىقۇت. بۈگۈنكى پروگراممىمىزدا ئەينى ۋاقىتتا خوتەن شەھىرى ئەمچى ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسىنىڭ قۇرغۇچىسى، ئەمچى تېبابەتچىلىك دورىگەرلىك تەتقىقات مەركىزىنىڭ تەتقىقاتچىسى، تېببىي ئۇنىۋېرسىتېتى ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىك فاكۇلتېتىنىڭ تەكلىپلىك پروفېسسورى مۇتەللىپ ئەلى ھاجىم ئەمچى ئەپەندىمنى بۈگۈنكى پروگراممىغا تەكلىپ قىلدۇق. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئۇستاز. ۋەئەلەيكۇم ئەسسالام. قىممەتلىك ۋاقىتلىرىنى چىقىرىپ كېلىپ بەردىلەر. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت، سىلەرگىمۇ رەھمەت ئېيتىمەن. ئۆزلىرىنىڭكى ناملىرىنى ئاڭلىغان بۇرۇن تارتىپلام، مۇشۇ مۇھاجىرەت چىققان ۋاقتىمىزدىمۇ خېلى ئاڭلىغانتۇق. بۈگۈن بىر ئۆزلىرىنى زىيارەت قىلىش پۇرسەتكە ئېرىشتۇق. ئۆزلىرىنى بىر قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتكەن بولسىلا. رەھمەت، مېنى مۇشۇ يەرگە تەكلىپ قىلىپ، ئۆزۈمنى تونۇشتۇرۇش پۇرسىتىگە ئىگە قىلغانلارغا رەھمەت ئېيتىمەن. شۇنداقلا ئىستىقلال تېلېۋىزىيە ئىستانسىسىدىكى بارلىق قېرىنداشلارغا ئاللانىڭ سالامىنى يوللايمەن. ۋەئەلەيكۇم ئەسسالام. مەن ئېلى ھاجى ئەمچى، يەنى دادامنىڭ ئىسمى ئېلى ھاجى ئەمچى، تېۋىپ ئائىلىسىدە دۇنياغا كەلگەن. 71-يىلى ئوتتۇرا مەكتەپنى پۈتتۈرۈپ، ھەممەيلەن يېزىغا چېنىقىشقا چىقىدىغان بىر ئادەت ئىدى ۋاقتىدا. چېنىقىشتا ئوبدان ئىشلىگەنلەرنى ئالىي مەكتەپكە شۇ يەردىن ئەپ كېتەتتى. مەن چېنىقىشقا مېڭىش ئالدىدا بىزنىڭ ئۇ دوختۇرخانىغا سەن مىشەدە چېنىققىن دەپ، دادام ئاشۇ دوختۇرخانىغىلام چېنىقىش رەسمىيىتىنى بېجىرىپ، خوتەن شەھىرىنىڭ ئۈچبۇجەك بازار ئالدىدا، يەنى چايخانا مەكتەپنىڭ بېقىنىدا ئۇ مىللىي تېبابەت ئامبۇلاتورىيىسى دەپ بىر بىرلەشمە ئامبۇلاتورىيە قۇرغان تېۋىپلار. شۇ يەرگە ئەكەلگەن بولدى. شۇنىڭدىن باشلاپ، ئۇنىڭ ئالدىدا ئۆيدىكى دارى ياساش، دورا كۇمىلەكلەش، مەجۈن دورىلىق ياردەملىشىش، دورا ساقلاش دېگەن ئىشلارنى قىلغان بولساممۇ، ئا يەردە رەسمىي تېبابەت ھاياتىم ھەمدە ئوقۇشتىن كېيىن باشلانغان بولدى. 1975-يىلغا كەلگەن ۋاقتىدا شۇ يەردە ئىشلەش ئارقىلىق. بۇ دوختۇرخانىنى، بۇ بىرلەشمە ئامبۇلاتورىيەنى ئەسلىدە كوللېكتىپ ئىگىلىكىدىكى دوختۇرخانا ئىكەن. دۆلەت ئىگىلىكىدىكى رەسمىي دوختۇرخانىغا ئۆزگەرتىپ، ئاشۇ شورباغدىكى، ھازىر خوتەن شەھەر شورباغ يېزىسىغا شۇ 100 مو يەرگە بىر دوختۇرخانا سالغان بولدى. ئۇنىڭغا دۆلەت پۇل چىقىرىپ سالغان. ئۇ ۋاقتىدا 50 شتاتلىق دوختۇرخانا بولدى، ئۇ 50 كارىۋات. شۇنىڭ بىلەن بىزمۇ ئەمدى دۆلەت شتاتىغا ئىگە بولاپ قالدۇق-دە، ئەمدى تېۋىپنىڭ بالىلىرى. ئۇ يەردە ئەسلى 18 ئادەم باركەن. ئاشۇ، شۇ ۋاقىتتىكى تېۋىپلىرىدىن ئەمدى ئابدۇللا دېگەن موللا مۆلىۋى، نېمە، يۈسۈپ ھاجىم، ئېنىڭدىن باشقا ئىمىن ئاخۇنۇم، ئىمىنىزا ئاخۇنۇم، تۇردىمەمەت ئاخۇنۇم دەپ ھەر داڭلىق تېۋىپلار ھەممىسى. كىتاب يازغان ئۇستازلار. شۇ ئۇستازلارنىڭ ھەر بىرىدىن بىردىن بالىنى قوشاپ، 18 كىشىنى 36 كىشى قىلىپ، ئاشۇ شورباغدىكى ئۇيغۇر تېبابەت، خوتەن ۋىلايەت ئۇيغۇر تېبابەتچىلىك دوختۇرخانىسى دۆلەت ئىگىلىكىدىكى. يەنە ئۇنىڭغا كىنىشكا بىلەن كادىرلار داۋالىنالايدىغان بىر ھالەتتىكى دوختۇرخانىغا چىققان بولدۇق. مائاشىمىز تۆمۈر دەپتەرگە كىردى. ئۇنىڭدىن كېيىن ھاياتىمىز يەنە ئاشۇ يەردە باشلاندى-دە ئەمدى. ئۇ ئۇستازلار بار ۋاقتىدا، بۇرۇنقى ئورۇندىمۇ شۇ بىز ئىشىمىز شۇ دورا ياساش بىلەن، دورا سوقۇش بىلەن، دورا قاينىتىش بىلەن، ئۇستازلارغا ياردەملىشىپ، بەزى كاتىبات ئىشلىرىنى قىلىپ بېرىپ ئۆتكەن. يەنە ئاياغ چىققاندىمۇ يەنە ئۇ ئىش داۋام قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئۇستازلارنىڭكى ئارقا-ئارقىدىن تۈگەپ كېتىشىگە ئەگىشىپ، بىزمۇ ياردەمچى دوختۇر، شاگىرت دوختۇر بولاپ چىققان بولدۇق. بىزنىڭ مۇشۇ ئۇيغۇر تېبابەت تارىخىدا بىر يېڭى، ھازىرقى زامان تارىخى بار ئەمدى، بۇنى ھەممەيلەن بىلىۋالسا دەپ دېگۈم كېلىۋاتىدۇ. خوش. ئۇ قايسى دېسىلە، مۇشۇ دوختۇرخانا 75-يىلى قۇرۇلغان ۋاقتىدا، خوتەن، قەشقەر، ئۈرۈمچىدە تەڭ قۇرۇلغان. 75-يىلى 10-ئايدا. دۆلەت ئۈچنى بىراقلام تەستىقلىغان. ئەمما ما خوتەندىكىسى ئۆزىنىڭ بالىلىرىنى، 18 ئۇستاز، بىردىن بالىسىنى ئۇ يەرگە ئەكىرىش بىلەن بىللە، قېلىپ قالغان ئون نەچچە شتاتقا، خوتەن ناھىيەسىنىڭ ھەر قايسى جايلىرىدىكى داڭلىق ئۇستازلىرىنى يۆتكەپ كېلىمىز. يۆتكەپ كەلمىسەك، بىزنىڭ بۇنىڭدىن كېيىنكى تەرەققىياتىمىز ياخشى بولمايتتى دەپ، ئۇستازلارنىڭ كاللىسى ئازادكەن شۇ ۋاقىتتا، ھازىر ئويلىسام، بەك توغرا قىپتىكەن دېدىم. ھەر بىر ناھىيەگە بىز ياشلارنى ئەۋەتكەن. ئاشۇ يەردە كىم، شۇ يېزىدىكى ساغلاملىق ئىشلىرىنى ئۇيغۇر تېبابىتى بويىچە كىم ياخشى قىلىۋاتىدۇ، مۇشۇنى تەكشۈرۈپ كەلسە، ئەڭ ئاخىرىدا بىز ئاشۇ قاپ قالغان شتاتقا شۇنى يۆتكەيمىز دەپ، ياشلاردىن بىر گۇرۇپپا تەشكىللەپ، ھەر يەكشەنبە بىز ھەر بىر ناھىيە بازارغا باراتتۇق. ھەتتا يېزىلارغا قەدەر. شۇ يەردە تېۋىپلارغا كىم بەك كۆرۈنسە، كېسەل ئەڭ جىق كەلگەن تېۋىپنى، ئۇنىڭ ئۈستىگە ھېلىقى ساختىپەز ئەمەس، ئۇ تېبابەتنى ئاندا پۇل تېپىشنىڭ ۋاسىتىسى ئەمەس، جان بېقىشنىڭ ۋاسىتىسى قىلىۋالغانلىقىنى بىز تاللاپ، دوختۇرخانا رەھبەرلىرىگە دوكلات قىلدۇق. ئۇنىڭدىن كېيىن ئۇنى يۆتكەپ كەلدى. مەسىلەن، لوپتىن 122 ياشقا كىرگەن تۇردى ھاجىمنى ئەكەلدى. ئاندىن مۇنداق ئادەملەر ئۇ كەلگىلى ئۇنىمىدى بارغاندا، سىلىنى شۇ دۆلەت ئىشلارغا ئەكىرىمىز، سىلى كادىر بولىلا دېگەندىكىن، مېنىڭ قانچە ئۆمرۈم قالدى، مەن ئەگە بېرىپ، ئۇ ئىشتا مائاشنى ئېلىپ قىلىپ بولغۇچە مەن مۇشۇ بۇ چاققىدىن كېيىن ئىناۋىتىم بىلەن ئىشلىگەچ تۇراي دەپ ئۇنىمىدى-دە كەلگىلى. ئۇنىمىغاندىن كېيىن، رەھبەرلەر، بىز مۇشۇ كونا تېبىپنىڭ بالىلىرىدىن بىردىن بالىنى قوبۇل قىلدۇق، قوشاپ. سىزنىڭمۇ ئاشۇ دېھقانچىلىق قىلىپ تۇرغان بالا بولسىمۇ، كىمنى دېسىلە، سىلىنىڭ بالىدىن بىرنى سىلى بىلەن بىللە يۆتكەپ كېتىمىز، ھەم ئۇمۇ كادىر بولىدۇ، ھەم ئۇ يەردىن بىز قىش پىشتا سالغان ئۆي، ئەمدى ئۇ چاغدا ئاندا قىشتا سالغان ئۆي ئاز ئۇچرايتتى خوتەندە. بېرىمىز دېگەندىن كېيىن ئۇلار ماقۇل دەپ، بالامنى ئاتكەن مەيلى، بالامنىڭ ئىستىقبالى بولسىمۇ مەيلى دېدىمۇ، كەلدى ئەمدى. مەسىلەن، تۇردى ھاجىم، ئابدۇغوپۇر ھاجىم دەپ بىر ئوغلىنى ئەكەلگەن، ھازىر ئاشۇ خوتەن ۋىلايەتلىك ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسىنىڭ ئىچكى كېسەل بۆلۈمىنىڭ مۇدىرى. ئېلىخان ھەزرىتىم مەمتىمىن ئېلى دەپ بالىسىنى ئەكەلگەن يۇڭقاشتىن. ئېلىخان ھەزرىتىمنى ھەممەيلەن بىلىدۇ. ئۇمۇ ئاشۇ يەردە ھازىر ئاساسلىق تايانچ دوختۇر. تۇردى مەمەت ئاخۇنۇم مەتۈسۇن ھاجىمنى ئەكەلدى. ئاۋۇ قاراقاشتىن ئېلىشىر ھاجىم دەپ بىر تېۋىپ بار، ئۇ موھىدىن ھاجىم دەپ بىر كۈيئوغلىنى ئەكەلدى. ئاشۇنداق بولاپ ئەمدى خوتەندە سىراج ئەخمەت ھاجىم كەلدى لوپتىن. دېگەندەك 10 نەچچە تېۋىپ، داڭلىق تېۋىپلار خوتەن ۋىلايىتىنىڭ ھەر قايسى ناھىيەلىرىدىكى ئاشۇ يەرگە جەم بولغاندىن كېيىن، بۇ ھازىر مەن ئويلىسام، بىز بىر ئۇيغۇر تېبابەت ئاكادېمىيىسى دېسەكمۇ بولىدۇچۇ بۇنى ئەمدى. ھازىرقى زامان ئۇيغۇر تېبابەتنىڭ ھازىرقى زامان تارىخى بۇ. ئەمدى نېمىشقا خوتەن ۋىلايەتلىك ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسى ھازىر 800 كارىۋاتلىق دوختۇرخانا بولاپ شەكىللەنگەنلىك؟ پۈتۈن ئاشۇ دوغۇ تۈركىستان، شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى ناھىيەلىرىدىن خوتەنگە كەپ داۋالىنىدۇ. نېمە ئۈچۈن خوتەننىڭ تېۋىپلىرى داڭلىق؟ نېمە ئۈچۈن مەكتەپ خوتەندە قۇرۇلىدۇ؟ نېمە ئۈچۈن خوتەن دېسە تېۋىپنىڭ ماكانى دەپ بىلىدۇ دېگەن گەپ بىلەن مۇشۇ مەن يۇقىرىدا دېگەن گەپ مۇناسىۋەتلىك. چۈنكى ئۇلار بۇ ئۇيغۇر تېبابىتىنىڭ قاچان پەيدا بولغان دەپ بىزدىن ئاشۇ مەكتەپتىمۇ بالىلار ھەم ھەر قايسى زىيالىيلار سورايتتى. ھازىرمۇ سورايدۇ. ئۇيغۇر تېبابىتى قاچان دۇنياغا كەلگەن؟ بىز ئۇنىڭغا بىرلا جاۋاب، ئادەم ئەلەيھىسسالام. يەنى ئادەم قاچان پەيدا بولغان بولسا، تېبابەت شۇ چاغدا پەيدا بولغان. ئەمما ئۇيغۇر تېبابىتى قاچان پەيدا بولغان دېگەن سوئالغا، ئۇيغۇر مىللىتى قاچان توپنىڭ ئىچىدىن مىللەت شەكلى ھالىتىدە چىققان بولسا، ئۇيغۇر تېبابىتى شۇ چاغدىن تارتىپ پەيدا بولغان دەيمىز. شۇڭا ھازىر 2500 يىل، 4000 يىل دەيدىغان گەپلەر ئاشۇ يەردىن چىققانلىق. ئەمدى مەن بۇ يەردە دېمەكچى بولغىنى، بىز خوتەننى مىسال قىلىپ تۇرۇپ، مەن خوتەنلىك بولغانلىقىم ئۈچۈن ئۇنى كۆتەرگىنىم ئەمەس. ئۇيغۇر تېبابىتىنىڭكى ئاشۇ ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ تېبابەت پەيدا بولاپ، ئۇيغۇر مىللىتى، ئۇيغۇر مىللەت سۈپىتىدە ئايرىلىپ، ئۇيغۇرنىڭ بولاپ تېبابەت كەلگەن تارىختىن بۇيان دادىسى بالىسىغا ياكى ئۆزىنىڭ تۇغقانلىرىغا ئۆگىتىش ئارقىلىق كەلگەن بىر تېبابەت، يەنى ۋەسىيەت خاراكتېرلىك تېبابەت، تاكى خوتەنگە كەلگەن ۋاقتىدىمۇ يەنە ئاكادېمىك ھالەتتە ئۇستازلىرىنى بىر يەرگە جەملەپ، بىزگە ئوخشاش شاگىرتلىرىنىڭكى ئاشۇ ئۇزۇن ئەسىردىن بۇيان يىغىلىپ قالغان ئەمەلىي داۋالاش تەجرىبىلىرىنىڭ ئىلمىي يەكۈنىنى بىزگە يەتكۈزۈش پۇرسىتىگە ئىگە قىلدى خوتەن ۋىلايەتلىك ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسى. بىزنىڭ ئۇستازلار ئاشۇ قېلىپ قالغان، ئۇ چاغدا ئالىي مەكتەپ بولمىسا، يا تېبابەت تەربىيەلەيدىغان بىر ئورۇن بولمىغاندىكىن، ئۆزىنىڭ بالىسىنى ئالغىنى ئەڭ تۈزۈككەن. ئەسلىدە خەق ئاڭلىماققا، مۇشۇنداق دۆلەت ئىگىلىكىدىكى دوختۇرخانىغا تېۋىپلار شەخسىيەتچىلىك قىلىپ، ئۆزىنىڭ بالىسىنى تىقتى دەپ ئويلاپ قېلىشى مۇمكىن ئىنسان. توغرا. ئەمما ئۇنى تەربىيەلەيدىغان مائارىپ ئورۇنلىرى بولمىسا، يا تەربىيەلەيدىغان بىر يەر بولمىسا، سىرتتىن زاۋۇتتا ئىشلەۋاتقان يا كۈچى بار بىر كۈچتۈمزور ئادەمنى ئەكەپ قويغىنى بىلەن، ئاشۇ تېۋىپنىڭ بالىسىدەك بىلمەيدىكەن ئۇنى. چۈنكى بىز تۇغۇلغاندىن باشلاپ دارى سوققىنىنى كۆردۇق، دارى يۇمىلاقلىغىنىنى كۆردۇك، كېسەل كۆرگىنىنى كۆردۇك ئاتا-ئانىمىزنىڭكى. ئانىڭدىن كېيىن كېسەلنىڭ ساقايغىنىنى، ساقايمىغىنىنى، قايسى دارىنى نەدىن تاپىدىغانلىقىمىزنى، دورا دېگەننى قانداق ئۆستۈرۈپ، قانداق يىغىدىغانلىقىنى، قانداق قۇرۇتىدىغانلىقىنى ھەممىنى ئۆگەتمىسىمۇ بىزگە، ئاتا-ئانىمىزغا ياردەملەشكەن ئاساستا ئۆگىنىپ قالىدىكەنمىز. خۇددى بىر داشۆنى ئوقۇغاندەك، ئۆسۈملۈكشۇناستەك بىر نەرسىگە ئايلىنىدىكەنمىز. ئەمدى مۇشۇنداق ئايلانغاندىن كېيىنمۇ يەنە ئاشۇ خوتەن ۋىلايەتلىك ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسى 75-يىلى 10-ئايدا رەسمىي قۇرۇلغان بولدى. ئۇستازىنى، ئاشۇ يەتتە ناھىيەدىكى ئۇستازنى ھەممىنى يىغىپ، بىزدەك بىر شاگىرتلىرىنى تەربىيەلەشكە ئاشۇلارنى يىغىپ بەرگىنى، بىزگە ئوخشاش شاگىرتلارنىڭكى ياراملىق بولاپ چىققانلىقىغا بىر نېمە بولدۇق ئەمدى، ۋەسىلە بولدى ئۇ. ماشائاللا. شۇ ئاساستا تېۋىپلىرىنىڭ پۇختا چىققانلىقتىن، ئۇ بالا تۇغۇلغاندىن باشلاپ شۇ كەسىپنىڭ ئىگىسىنىڭ قولىدىن تەربىيەلەنگەچكە، مەكتەپنى نەگە قۇرىمىز دېگەندە، 87-يىلى. ئۇ ئۇيغۇر تېبابەت ئالىي تېخنىكومى ئالىي بىلىم يۇرتى ھەمدە. ئاشۇ شەرقىي تۈركىستاندىكى 21 ئالىي مەكتەپ بىلەن ئوخشاش دەرىجىدىكى بىر مەكتەپ خوتەنگە قۇرىمىز دېگەن ئاۋاز بېسىپ كەتتى. چۈنكى ئاشۇ تېبابەت ئەشەدە ياخشى، ئەشەدە مەركەز، دورىنىڭ مەركىزى ئاشۇ، تېبىپنىڭ نوچىسى ئەشەدە، ئۇستىسى ئەشەدە، ساقايغان كېسەل ئەشەدە ساقايغاندىن كېيىن بۇ يەرگە قېلىشقا مەجبۇر بولىدىكەن. ئەمدى مەن ئۈرۈمچى بىلەن قەشقەر نېمىنى، ئۈرۈمچىنى، ئۈرۈمچى بىلەن قەشقەردىكى ئوخشاش قۇرۇلغان دوختۇرخانىنى مانىڭغا قارىغاندا بىر ئاز تەرەققىيات ئاستا بولدى. ئۇنىڭ ئاستا بولۇش سەۋەبىنى مەن ئۇ ۋاقىتتا چۈشەنمىگەن، ھازىر چۈشەندىم. ئۇلار قانداق قىلدى دېسىلە، ئۇلۇغما 18-20 ئادىمى دۆلەت شتاتىغا كىرگۈلۈك، ئەمما ئۆزىنىڭ بالىسىنى ئەكىرەي دېسە، ئۇ ئاندا ئوقۇمىغان بالىنى ئەكىرسە بولمايدۇ. ۋاي، ئۇ دېگەن ئالىي مەكتەپ پۈتتۈرمىگەن ياكى ئوتتۇرا مەكتەپتىمۇ ئوقۇمىغانكەن، ئۇنداقكەن، مۇنداقكەن دەپ ئۇنى ئەكىرمەي، شۇنىڭ بىلەن سىرتتىن ئاشۇ پاڭ زىچاڭ، سىچاڭغا ئوخشاش زاۋۇتلاردىن باشلىقلار ئۆزىنىڭكى ئۆيدە ئىشلەۋاتقان بومولىنى ياكى ئاشۇ ئۆزىنىڭ يېقىنلىرىنى ئەكېلىپ، ساننى توشقۇزاقلىق ئەمدى. ئۇ ھېچ ئىشنى بىلمەيدىغان ئادەمنى ئەكېلىپ سانمايتتى دەپ. شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئاشۇ تېبىپلارغا كۈچ كىرىپ قېلىپ، ئۇ يەردە تەرەققىي قىلماي، ئاخىرى غەرب تېبابىتىنى ئەكىرىش ئارقىلىق، غەرب تېبابىتى بىلەن ئىككىسىنى بىرلەشتۈردۇك دېگەن بىر ياخشى نامدەي بىژمە قىلىپ، ئانى مىژمىلاق قىلىپ قويدى-دە، ئۇيغۇر تېبابىتىنىڭ ئەسلى ئالاھىدىلىكىنى يوقىتىپ قويدى. شۇ سەۋەبتىن ئاندىن كېيىن خوتەنگە كېلىپ بىلىم ئاشۇرتقان ئۇلار. ئۇنىڭ بالا-ۋاقىلىرى خوتەندە بىلىم ئاشۇرسا، ئاندىن كېيىن ھېسابقا ئۆتۈۋاتقان بىر ھالەت شەكىللىنىپ قالدى. دېمەك، ئەمدى مەن ئۆزۈمنىڭ تەرجىمىھالىنى دەپ تۇرۇپ، ئايەگە بىر نەرسە قىستۇرۇپ قويغۇم كەلدى. ئاللا رازى بولسۇن. مەن شۇ يەردە 75-يىلدىن باشلاپ تاكى 87-يىلغىچە ئاشۇ دورا ياساش، ئۇنىڭدىن كېيىن دورىخانا، ئاندىن كېيىن كەسپىي بىلىم، ئۇنىڭدىن كېيىن ئابلىمىت يۈسۈپ ھاجىمغا شاگىرت، ئۇنىڭ ئارقىسىدىن شاگىرت دوختۇر، ئۇنىڭ ئارقىسىدىن ۋراچ، ئۇنىڭ ئارقىسىدىن باش ۋراچ بولغۇچە قەدەر ئىچكى كېسەل بۆلۈمىدە ئىشلىگەن ۋاقتىمدا، مەكتەپ دەرس باشلىغان بولدى، 1987-يىلى. شۇ مەكتەپكە بىزنى ئەچىقىپ كېتىپ، بىز ئارقىلىق ئالتە ئادەم ئەچىقتى يەرگە. ئابلىمىت يۈسۈپ ھاجىم، ئابلىمىت مەھمۇدى، ھەبىبۇللا يۈسۈپ، سىراج ئەخمەت ھاجىم، ئابدۇرېھىم ئابدۇكېرىم، مەن ئالتىمىزنى ئەچىقىپتۇ. ئاشۇ ئالتەيلەننى ئەچىقىپ، شۇنىڭ بىلەن باشلىدى بۇ مەكتەپنى. ھازىرغىچە شۇ مەكتەپ داۋام قىلىۋاتىدۇ. بىز ئاشۇ ئۇستازلار ئۆزىمىز تەربىيەلىگەن بالىدىن ئەشەگە ئەڭ ياخشى ئوقۇغىنىنى ئەپ قىلىپ، ئوقۇتقۇچىلار قوشۇنىنى تەشكىللىگەن بولدۇق ئەمدى. 87-يىلدىن باشلاپ مەكتەپتە شۇ دەرس ئۆتەش، ئېنىڭدىن كېيىن مۇشۇ ئوقۇتۇش باشقۇرۇش، ئېنىڭدىن كېيىن تەجرىبىخانا، دوختۇرخانا، مەكتەپكە باشلىق قاراشلىق دوختۇرخانا قاتارلىق ئورۇنلاردا ئىشلىدىم. كېيىن يىشۈەيۈەنگە دەرسلىك تۈزەش ئىشلىرى بىلەن ئۇلۇغما يېڭىدىن قۇرۇلغان مەكتەپكە دەرس ئۆتكىلى باردىم. ھەتتا ئۈرۈمچىگە بىر نەچچە قېتىم يىغىنغا دەرسكە باردىم. مۇنداق بولاپ مېنىڭ ھاياتىم ئاشۇ تېبابەتچىلىك مائارىپى بىلەن، ئۇنىڭدىن كېيىنكى ھاياتىم ئاساسلىقى مائارىپ بىلەن ئۆتتى، 87-يىلدىن باشلاپ. ئەمدى ئوقۇش ھاياتىمغا كەلسەم، مەن 83-يىلى ئاشۇ خوتەن ۋىلايەتلىك ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسىدا ئۇستازلار بىر كۇرس ئاچقان. ئوتتۇرا دەرىجىلىك تېببىي خادىملارنى يۇقىرى كۆتۈرۈش سىنىپى دەپ. ئۇ 83-يىلدىن 84-يىلغىچە ئېچىلدى، ئۇ يەردە ئوقۇدۇم. ئېنىڭدىن كېيىن 84-يىلدىن 86-يىلغىچە پاكىستاننىڭ لاھوردا مۇشۇ ئوردا تىلى ئۆگەندىم. ئوردا تىلى ئۆگىنىش بىلەن بىللە، شۇ ئەجمەلخان دورا زاۋۇتى دەيدىغان بىر زاۋۇت بار، ئەنئەنىۋى تېبابەت زاۋۇتى، بەك داڭلىق ئەمدى. شۇ ۋاقتىدا ئەڭ داڭلىق زاۋۇت ئاشۇ. شۇ يەردە بىلىم ئاشۇردۇم. ئۇنىڭدىن كېيىن 86-يىلى قايتقان بولدۇم ۋەتەنگە. مەكتەپكە نەقلام دەرس ئۆتۈۋاتقان ئىشلىرى كەلدى، يەنى ئوردا تىلى دەرس بەردۇق، ئوردا تىلىدا كلاسسىك كىتابلىرىنى دەرس بەرگەن بولدۇق. ئوردا تىلىدا دەرسلىك كىتابىنى ئىشلىگەن بولدۇم. تېببىي ئوردا تىلى دېگەن دەرسلىك كىتابنى ئىشلىگەن بولدۇم. ئەنىڭدىن كېيىن بۇ 94-يىلدىن 97-يىلغىچە مۇشۇ يىشۈەيۈەننىڭكى، يەنە تېببىي ئۇنىۋېرسىتېتنىڭكى غەرب تېبابىتى بويىچە ئىچكى كېسەل ۋە بالىلار كېسەللىك كەسپىدە ئوقۇدۇم. ئىچكى كېسەل ۋە بالىلار كېسەللىك كەسپى مېنىڭكى شۇ يىشۈەيۈەندە ئوقۇغان كەسپىم ئەمدى. ئۇنىڭدىن كېيىن 98-يىلدىن 2000-يىلغا قەدەر شۇ يەنە شۇ يىشۈەيۈەننىڭكى تولۇق كۇرس سىنىپىدا، ئۇيغۇر تېبابىتى داۋالاش كەسپىدە تولۇق كۇرس سىنىپىدا ئوقۇغان بولدۇم. ئېنىڭدىن كېيىن يەنە دەرسلىك تۈزەش، ئاندىن كېيىن بۇ مەكتەپتە ئاندىن كېيىن مەمۇرىيەت ئىشلىرىغا ئارىلىشىپ قالدىم ئەمدى. ئوقۇتۇش، ئوقۇتقۇچى باشقۇرۇش، يەنى ئىلمىي باشقارمىنىڭكى مۇدىرى بولدۇم. ئۇيغۇر تېبابەت فاكۇلتېتىنىڭكى مۇئاۋىن مۇدىرى بولدۇم. ئاندىن كېيىن ئىچكى كېسەل بۆلۈمىنىڭكى كاپېدراسىنىڭكى بۆلۈمى باشلىقى بولدۇم. ئاينداق قىلىپ بۇ ئىشلىرىدا مۇشۇ مەمۇرىيەت بىلەن ئارىلاشقان دەرس ئۆتەش، مەن ئۆتكەن دەرستە ئىچكى كېسەل دەرسى، داۋالاش ئۇسۇللىرى دەرسى، روھىي كېسەل دەرسى، ئۇنىڭدىن كېيىن پىششىق دورىلار ئىلمى، خام دورىلار ئىلمى، نەزەرىيە ئاساس، مۇشۇ قاتارلىق دەرسلەر. ئاندىن باشقا، ئەمما ئۇردۇ تىلىدىن ئاساس، تېببىي ئۇردۇ تىلى، كلاسسىك ئەسەر دەپ، مۇشۇ مەخزۇنۇل ھېكمەت، كېيىن ھازىق، ئىكسىر ئەزەم دېگەن كىتابلىرىمىز بار، كلاسسىك مۇشۇ تىب، ئۇردۇ تىلىدا يېزىلغان. شۇ دەرسلەرنى بەرگەن بولدۇم. ئۇنىڭدىن كېيىن تېببىي ئۇنىۋېرسىتېتنىڭكى ئۇيغۇر تېبابەت سىنىپى ئېچىلدى 2005-يىلى. خالمۇرات غوپۇر ئۇ يەرگە باشلىق بولدى. بىز ئۇ مەكتەپنىڭكى قۇرۇلۇشى ئۈچۈن دەرس ئوقۇتقۇچى يۆتكىدى ئۇ يەردىن. شۇ قاتاردا مەنمۇ شۇ يەرگە كىرىپ 3 يىل بىرىنچى قارار ئوقۇغۇچىلىرىنى تەربىيەلەشكە قاتناشتىم. بۇ بالىلارنى شۇ يەرنىڭكى ئۇيغۇر تېبابەت فاكۇلتېت ئوقۇتقۇچىلىقى قىلىپ قالدى ئەمدى. بىزنىڭ ھازىر شۇ تېببىي ئۇنىۋېرسىتېتنىڭكى ئىچىدە ئۇيغۇر تېبابەت ئۇنىۋېرسىتېتى بار. ئۇنىڭدا ئوقۇتقۇچىلار بار، ئەمدى شۇ ئوقۇتقۇچىلار بىرى شۇ بىرىنچى قاراردا ئوقۇغان ياكى خوتەندە بىز بىلەن بىللە ئوقۇتقۇچىلىق قىلغان، شۇنى يۆتكەپ ئەكېلىپ قىلدى. يەنى ئۇ يەردە پروفېسسور ئۇنۋان ئالغان بولدۇق. شۇنىڭ بىلەن بۇ ھاياتىمىز بۇ يەردە باشلاندى. 2016-يىلغا كەلگۈچە مەن شۇ 2002-يىلدىن ئاساسەن مۇشۇ ئىككى مەكتەپنىڭكى، باشتا ئۇيغۇر تېبابەت ئالىي تېخنىكومى خوتەندىكى مۇشۇ دەرسلىك شۇ مانا. مۇشۇنداق دەرسلىكتىن ما كەينىدە بار 29 دەرسلىك ئىشلىدۇق. مۇشۇ 29 دەرسلىكنىڭ ئىچىدە 23 دەرسلىكتە مېنىڭ ئىسمىم بار. مەن ئۇ قاتناشتىم. نېمە، دەرسلىك تۈزەش كومىتېتى دەپ بىر كومىتېت قۇرغان، شۇ كومىتېتنىڭكى ئىشخانا جۇرۇنى بولدۇم. ماۋۇ ئىچكى كېسەل قىسمى، ئەمما مۇشۇنداق كىتابتا 29 كىتاب. 29 بار. بۇ ئىككىنچى ئەۋلاد ئۇيغۇر تېبابەت دەرسلىكى دەپ يېزىلدى. ئۇنىڭدىن كېيىن ما كىتابنى ئىشلەپ چىقاردۇق. تېببىي ئۇنىۋېرسىتېتنىڭ نامىدا. بۇنىڭغا پىلانغا ئېلىنغان دەرس 18. 18نىڭ 12نى چىقاردۇق. 12نىڭ ھەممىدە مېنىڭ ئىسمىم بار. ئۇنىڭغا مەن مەسئۇل بولۇپ ئىشلىدىم بۇ ئىشنى. ئەمما ئالتىسى قالغان چاغدا بىزنىڭ بىڭغا چىقىدىغان ۋاقتىمىز كەپ قېلىپ. كەپ قېلىپ، 2016-يىلى بۇ تۈركىيەگە چىقىپ قالدۇق. تۈركىيەگە چىققاندىن كېيىن ئەمدى ئۇ يەردە بىر، ماۋۇ نېمىدە، ئەنقەرىنىڭكى قىزىلچاھاممامدا بىر ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسى قۇرۇتقان بولدۇق. ۋاي ماشائاللا. ئۇنى بىزنىڭ شەرقىي تۈركىستاندىن ئاتۇش، خوتەن، قەشقەر، ئۇنىڭدىن كېيىن كورلىدىن بىر نەچچە ئىختىساس ئىگىلىرى ئىقتىساد چىقىرىپ، بىز بىر قانچە ئۆيلەن بۇ يەردە كەسپىي جەھەتتە يېتەكچىلىك قىلىدىغان بولۇپ، بىر توختام ئىمزالىدۇق. شۇنىڭ بىلەن بۇ يەرگە چىققاندىن كېيىن بۇ قىزىلچاھاممامدىن 24 مو يەر ئېلىپ، ۋاي ماشائاللا. پۇلغا سېتىۋالدى ئۇلار. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ قۇرۇلۇشىنى باشلاشنىڭ ئالدىدا بۇنىڭكى كەسپىي جەھەتتىكى ئىشلىرىنى ئەنقەرە ھۆكۈمىتى نېمىگە تاپشۇردى؟ يىلدىرىم ئۇنىۋېرسىتېتىگە. ئەنقەرىدىكى يىلدىرىم ئۇنىۋېرسىتېتىگە. ئۇلار بىزنى كەسپىي جەھەتتىن يېتەكلەيدىغان، بىز كېسەل كۆرىدىغان، دوختۇرخانا، ئىقتىساد ئىگىلىرى ساتقان، ئىقتىساد چىقىرىپ، پايدىسى ئاۋۇلىغا، كېسەل كۆرگەن ھەققىمىز ئاۋۇلىغا قاتقان، ئىقتىسادىي پايدا بىزگە قاتقان بولاپ كېلىشكەن. خوش. ئۇ قۇرۇلۇشنى باشلاپ، 2016-يىلى باشلىدى. 2015 باشلىغان، 2016 ئوتتۇرىلاشقان بۇ. 2017-يىلغا كەلگەندە بىزنىڭ ئۇ ئىقتىساد ئەچىقىتقان ئادەملىرىمىز يا كېتىپ كېلەلمەي قالدى. ۋەتەنگە بېرىپ ۋەتەنگە بېرىپ كېلەلمەي قالدى. تۈرمىگە كېتىپ قالدى، نەچچىسى كامپىغا كېتىپ قالدى دېدى. شۇنىڭ بىلەن بۇ قۇرۇلۇش توختىدى. ھازىرقى ھالىتى مانا، بارغانلار كۆردى، ئۆتكەندە يىغىنغا بارغاندا كۆرۈپ كەلدۇق. ئالتە قەۋەت ھالەتتە چىقىقلىق، ئاشۇ نېمىلىرى. گەۋدىسى چىقىپ بولاقلىق. ئىچىدىكى زىننەتلىرى، ئىشىك دېرىزىلىرى بېكىتكۈسىز ھالەتتە قالدى، يېرىم ھالەتتە. پۇل ئىقتىساد بولمىغاندىن كېيىن ئەمدى. ئەمدى ئۇ 8700 مېتىرلىق ئالتە قەۋەت يەر ئاستىدىن سۇغا چۆمۈلۈش، ۋاننا، ئانىڭدىن كېيىن ماۋۇ نېمە قىلىدىغان، ئەممۇ، ماساژ قىلىدىغان. ماساژ قىلىدىغان ئورۇنلىرىدىن تارتىپ ھەممىسى مۇكەممەل بولغان. ئاشۇ ۋەتەندىكى ئوتتۇرا ھال دەرىجىدىكى بىر دوختۇرخانا ئىدى ئەمدى. ئەمما مەن ئۇ ئىش توختىغاندىن كېيىن، بۇ ئۇيغۇر تېبابىتىمىزگە ئۆزىمىزنى بېغىشلىغان بىر ئىنسان مەن، بۇنى توختىتىپ قويسام بولمايدۇ دەپ، بىر تېبابەتنى مۇشۇ چىققان يېرىمدە، ئىستانبۇل، نېمىدە، تۈركىيەدە قىلىش توغرا كەلدى. باشتا ئىشنى ئادەم تەربىيەلەشتىن باشلاشقا توغرا كەلدى. ئۇنى باشلاش ئۈچۈن بىزگە بىر تەشكىلىي ئاپپارات لازىم بولدى. شۇنىڭ بىلەن مەن مۇشۇ ئىستانبۇلدا گەنەلەكسەل ئۇيغۇر تىپ ئاراشتۇرما مەركىزى دەپ، يەنى ئۇيغۇر تېبابەت تەتقىقات ۋەقپى قۇردۇم. ئۇ ۋەقپىنى بىز 2017-يىلى ئىلتىماس قىلدۇق، 2018 تەستىقلاندى. 2019دا رەسمىي جاكارلاپ بۇنىڭ قۇرۇلغانلىقىنى. شۇ ۋەقپىنىڭ نامىدا ئۇيغۇر تېبابىتى ئىلمىي جەمئىيىتى قۇردۇق. ئىلمىي جەمئىيەتكە 300دىن ئارتۇق ئادەم مۇشۇ مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار تۈركلەردىن بولاپ ئەزا بولغان بولدى. ئېنىڭدىن كېيىن 2019، 12-ئايدا تۇنجى قېتىملىق ئۇيغۇر تېبابەتچىلىك ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئاچتۇق. مۇشۇ ئىستانبۇلنىڭ مۇشۇ ساپاكۆي رايونىدا. بۇ ۋاقتىدا بۇ ژۇرنالنى چىقاردۇق مانا. بۇ ژۇرنال مۇشۇ ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىك ئىلمىي ژۇرنىلى. تۇنجى قارارلىق يىغىندا. ئۇنىڭ ئىچىدە مۇشۇ يىغىننىڭ ھەممە ئەھۋالاتلىرى بار، ئىلمىي ماقالىلىرى بار، ھەتتا رەسىملىرى بار. ئەمدى مۇشۇ ھالەتتە كېتىۋاتىمىز. ھازىر مەن مۇشۇ ۋەقپىنىڭكى مۇدىرى. كېسەللەر كەلسە، تېببىي مەسلىھەت بېرىمەن. ئېنىڭدىن كېيىن دورا تەلەپ قىلسا، دورا بېرىمەن. بىر داۋالاش ئورنىمىز بار بولدى. ئۇنىڭدىن كېيىن ئالتە، ما قېتىم ئىككىنى ئاچتۇق. توققۇز قارار ئۇيغۇر تېبابەتچىلىك تەربىيەلەش كۇرسى ئاچتۇق. بۇنىڭ يەتتە قارارنى ئۇيغۇرلار بىلەن ئاچتۇق. خوش. ئەڭ جىق قاتناشقان ۋاقتىدا 320 ئادەملىك كۇرس بولدى. مۇشۇ ساپاكۆيدە ئاچتۇق. ئۇنىڭدىن كېيىن توردا ئاچتۇق. ئائىلىدە ئاچتۇق. خەقنىڭ ئۆيىنى ۋاقىتلىق ئىشلىتىمىز دەپ، خەقنىڭ ئۆيىدە يۈكۈنۈپ ئولتۇرۇپمۇ ئاچتۇق. ئاشۇنداق قىلىپ توققۇز قارار كۇرس ئاچتۇق، تەربىيەلەش كۇرسى. ھازىر ئىككى قارار تۈركلۈك ئاچتۇق ئەمدى. بىز ئارىدا بۇ تېبابەتنى مۇشۇ كورونا باشلانغان ۋاقتىدا مۇشۇ ۋەقپىنىڭ نامىدا پۈتۈن مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنى، ئۇيغۇر تېبابىتى ۋە ئۇيغۇر دوختۇرلىرىنى بىرلەشتۈرگەن ئاساستا بىر پىدائىيلار گۇرۇپپىسى قۇردۇق. كورونانى ئالدىنى ئېلىش گۇرۇپپىسى بۇ. ماشائاللا. ھەم بىز كورونا باشلانغان ۋاقتىدا بۇ دۇنيا بويىچە بىر تەمتىرەپ قىلىش بولدى. داۋالاشتا دوختۇرلار قانداق داۋالاشنى، قانداق ئالدىنى ئېلىشنى، نېمىنى يەپ، نېمىنى يېمەسلىك، نېمىنى قىلىپ، نېمىنى قىلماسلىق توغرىسىدا بىر گاڭگىراش بولۇپ قالدى تېببىي خادىملاردا. بىز بۇ ۋاقتىدا ئاشۇ پىدائىيلار گۇرۇپپىسىدا بىر قانچە قېتىم تور يىغىنى ئېچىپ، ئۇنىڭغا ئىشلىتىدىغان دورا رېتسېپلىرىنىمۇ قومۇلدۇق. ئىشلىتىدىغان دورىنىڭكى مىقدارىنى بەلگىلىدۇق. ئاندىن كېيىن يەيدىغان، يېمەيدىغان، قىلىدىغان، قىلمايدىغان ئىشلارنى بەلگىلىدۇق. ئۇنىڭدىن كېيىن ئېلان قىلدۇق. جامائەتچىلىك ئېلان قىلدۇق. مۇشۇ ساپاكۆي رايونىدا تۇنجى قېتىم مۇشۇ كورونا بىلەن ۋاپات بولغان غوجا ئابدۇللا ھاجىم قازا قىلدى. شۇ كۈندىن باشلاپ بىز بىر كۈنمۇ دەم ئالماي مۇشۇ ئىشنى قىلدۇق. ئەمما تۈركىيە ھۆكۈمىتى سەھىيە مىنىستىرلىكىگە بىزنىڭ ۋەقپىنىڭ نامىدىن دوكلات بەردۇق. مۇشۇنداق بىز پىدائىيلار گۇرۇپپىسى تەشكىللىدۇق. بۇنىڭدا 42 ئادەم بار. مۇنداق، مۇنداق رېتسېپلىرىمىز بار. ھازىر خىتاي ھۆكۈمىتى مۇشۇنىڭغا شەرقىي تۈركىستاندا ئىشلەنگەن زۇپا جەۋھىرى، زۇكام جەۋھىرى، سەيپىستان جەۋھىرى قاتارلىق بىر قانچە خىل دورىنى ئاشۇ ئىچكىرىگە ئاپىرىپ، خىتاي كېسەللىكىگە ئالدىنى ئېلىش، داۋالاش ئۈچۈن ئىشلىتىۋاتىدۇ. بىز بۇ رېتسېپقا ئىگە. بىزمۇ ئەگەر سىلەر ھە دېسەڭلار، مۇشۇ رېتسېپ چىقىرىشقا، داۋالاش ئورنىغا ئاشۇ ئالدىنقى سەپكە بېرىپ، ئاشۇ يەردە بىز مۇشۇ كېسەلنى داۋالاش ئۈچۈن كۈچ چىقىرىشقا تەييار دېگەن مەلۇماتنى بەردۇق. ئۇلىدىن ئاشۇ نېمىدىن، جۇمھۇر باقانلىقىنىڭكى نېمىسىدىن بىزگە تېلېفون كەلدى. خوش. كېلىپ، سىلەر تەييار تۇرۇڭلار، سىلەرگە رەھمەت، ئاللا رازى بولسۇن. بىز قاچان سىلەرگە ئېھتىياجىمىز چۈشسە، ھە دەيمىز، شۇ چاغدا مۇشۇ ئۆزۈڭلار دوكلات قىلغان ئىشنى قىلساڭلار، ۋاي، ماشائاللا. بولىدۇ دېدۇق، ئەمما قىلمىدى. كەلمىدى، كېيىن بىزگە ئۇ نەرسە كەلمىدى. لېكىن بىز ئۇيغۇرلارنى داۋالاپ تۇردۇق. ھەتتا ئۆزبېكىستاندا 1000 كىشىلىك دورا ئەۋەتتۇق شۇ كورونا پەيدا قىلىدىغان شەربەتلىدىن. ئۇ يەردە شۇ ئۇيغۇر ساخاۋەتچىلەر بىر ئورۇننى ئېلىپ، ئۇيغۇر دوختۇرخانىسى قۇرۇۋالدى ۋاقىتلىق. مۇشۇ كورونانىڭ ئالدىنى ئېلىش دوختۇرخانىسى. بىز مۇشۇ يەردىن دورىنى ئەۋەتىپ، ئاشۇلار ئەشيەدە بىر ئاشخانىنى توختىتىپ ئىشتىن، يوغان قازانلىرىغا سېلىپ، دورىنى قايناتتى. بىز مۇ يەردە ۋىدېئو ئارقىلىق، ھە، ئەمدى بولاپتۇ، بوشار قاينىتىڭ، سىقىڭ، سۈزۈڭ، ھە، شېشىگە ئېلىڭ، ئەمدى مانچەك ئىچسۇن دېگەن يېتەكچىلىك قىلدۇق. 1000دىن ئارتۇق ئادەم مۇشۇ بىزنىڭ كورونا دورىلىرىنى ئىچىپ، يەنى زۇپا شەربىتى، زۇكام جەۋھىرى، زۇكام شەربىتى دېگەنگە ئوخشاش. ئاشۇنىڭ بىلەن ساقايدى ئەمدى. ياخشى بۇ خىزمەت قىلدۇق دەپ ئويلايمەن. ئەمدى مۇشۇ ھازىرمۇ يەنە مۇشۇنداق تەربىيەلەش بىلەن ئىككى قارار تۈرك كۇرسانتلىرىمىز بار. ئۇنى باشتا ما يېڭى 2016-يىلى كەلگەندە تۈرك كەسىپداشلىرىمىز ئۆگەنسەك دېدى. ما، بۇلارمۇ ما يىغىندىن كېيىن دېدى، ئۆگەنسەك دەپ. شۇڭا مەن تۈركچەم ياخشى ئەمەس، ئۇيغۇر تىلى ئۆگىنىپ كەلسەڭلار، ئېنىڭدىن كېيىن مەن ئۆگىتىمەن دېدىم. دېگەندىن كېيىن ئۇلار ئۇيغۇر تىلى ئۆگەندى. مەسىلەن، كونيادىكى ئابلەھەت ئۇدۇن 300 كىشىلىك بىر نېمە ئېچىپ، كۇرس. ئاشۇنىڭدىن پۇل ئېلىپ، يا 300 دەپتىمەن، 30 نەپەر ئادەمنى قوبۇل قىلىپ، 3 ئايلىق ئۇيغۇرچە تەربىيەلىدى. ئۇلارغا مەن دەرس بېرىمەن ھازىر، ئۇيغۇرچە، تۈركچە ئارىلاش سۆزلەيمىز ئەمدى. ئۇلار ئۇيغۇرچىنى ئاز-ماز بىلىدۇ. ئۇنىڭ ئىچىدە بىر ئايال ماۋۇ تۈرك مېدىيالىرىغا چىقىپ سۆزلىدى. مەن ئۇيغۇرچە ئۆگىنىپ، ئۇيغۇر تېبابىتىنى ئۆگەنمەكچى ئىدىم. بىر ئايالنىڭ يېنىغا بېرىپ، نېمە، ئۇيغۇر ئايالنىڭكى. ئۆگىتىپ قوي دېسەم، مېنىڭ بالامنى بېقىپ بەرگىن، ئاندىن ئۆگىتىپ قوياي. نېمىشقا ئۆگىنىسىز دەپتۇ، تېبابەت ئۆگىنىمەن دېسەم، بالىنى سەن باق، مەن ساڭا تۈركچە ئۆگىتىمەن دېدى. مەن ئاشۇنىڭ بالىسىنى بېقىپ بېرىش ئارقىلىق ئۇيغۇرچە ئۆگىنىپ، ئۇيغۇر تېبابىتىنى ئابدۇقادىر ھاجىم دەپ ئادەمدىن ئۆگەندىم دەپ مېدىيادا سۆزلىدى. مەن ناھايىتى خوش بولدۇم. بۇ بىزنىڭ تارىخىمىزدا ئەمدى بىزمۇ مەدەنىيەتنى مۇنداق 21-ئەسىردە تارقىتالايدىغان بىر ھالىتىمىزنىڭ بارلىقىدىن مەن پەخىرلىنىمەن مەن ھازىر. چۈنكى نېمىشقا بۇ ئۇيغۇر تېبابىتى ئەمدى ھازىر بىر دۇنيانىڭ بۇجىكىدىن چىقىپ، بۇ يەردە ئۆزىنى كۆرسىتىۋاتىدۇ دەپ ئويلاپ قېلىشى مۇمكىن ئېكران ئالدىدىكىلەر. ئەمدى مېنىڭ دېمەكچى بولغىنىم، بىز ئۇيغۇر تېبابىتىنى ئاشۇ ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ باشلانغان، ئاشۇنىڭدىن تارتىپ 75-يىلغا كەلگۈچە داۋام قىلغان دەپ تېبابەت دوختۇرخانىلىرىنىڭ گېپىنى قىلدۇق. بۇ غەرب تېبابىتى 37-يىلى بىزنىڭ شەرقىي تۈركىستانغا كەلگەن. 40-يىللىرى ئومۇملىشىشقا باشلىغان. يەنە 1940-يىلغىچە غەرب تېبابىتى يوق. بىزنىڭ ئايادىمۇ يوق، باشقا يەردىمۇ يوق. ماۋۇدىن سورىساق، 23-يىلى، 25-يىلى مۇشۇ تۈركىيەدە غەرب تېبابىتى كېلىشكە باشلىغان. ئۇنىڭدىن كېيىن بىز ئۆزىمىزنىڭ ئەنئەنىۋى تېبابىتىنى چەكلىۋېتىپتىكەن ھۆكۈمەتتىن. كونىلىق دەپتىكەن، بىزگىمۇ دېگەن كونىلىق دەپ. ئەمما بۇ ئۇنتۇپ كېتىگلىك 100 يىلنىڭ يانقىسى. مۇشۇنىڭغا ئوخشاش، مۇشۇ تۈركىيەدىكى تۈرك تېۋىپلارغا ئوخشاش، دۇنيانىڭ باشقا يەرلىرىدىمۇ، مەسىلەن، ئۆزبېكىستان، قازاقىستان، قىرغىزىستان دېگەن يەرگە باردۇق. ئۆزبېكىستاندا ئىبن سىنا تۇغۇلغان يەر. ئىبن سىنانىڭكى ئەل قانۇن فىت تىب دېگەن كىتابى ئاشۇ تۈركچە، ئۆزبەكچە، ئىنگلىزچە، لاتىنچە ھەممە تىلدا بار. ئەمما شۇلاردا يوقكەن. ھازىر ئۇ تېبابەت، ئەنئەنىۋى تېبابەتتە ئاساسىي جەھەتتىن يوق دېيەرلىك. ئەمدى ھىندىستاندا بار. ئۇ ھىندىستاندىكىمۇ ئاندا بىزدەك ياتاقلاشتۇرۇپ داۋالىغۇلۇق ئەمەس. يەنە ئۇنى مەن كۆرگەندىن كېيىن بىزنىڭ شەرقىي تۈركىستاندىكىگە يەتمەيدىكەن دەپ كېسىپ ئېيتالايمەنكى، ئۇلار بىزدىن تۆۋەنكەن ھازىر. چۈنكى ئۇلىما كەمسىتىشكە ئۇچرىغان، ئارىدا توختاپ قالغان. ئۇ ئۇيغۇر دۇنيا بويىچە توختاپ قالماقلىق. شۇڭا 2003-يىلى ئۈرۈمچىنىڭكى كۇيلۇن بىڭگۈەندە، كۇيلۇن مېھمانخانىسىدا خەلقئارالىق ئۇيغۇر تېبابەتچىلىك ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئېچىلغان. شۇ يىغىنغا ئۆزبېكىستاندىن، ئىراندىن، قازاقىستاندىن، ھەتتا ئامېرىكىدىن مېھمانلار كەلگەن. شۇنىڭ ئىچىدە مۇشۇ ئۆزبېكىستاندىن كەلگەن ئادەم بىلەن مۇھەممەدى دەپ بىر ئادەم كەلدى. ئاۋۇ ئىراندىن كەلگەن ئادەم ئىككىسى ئاشۇ سەھنىگە چىقىپ، 2000 ئادەمنىڭ ئالدىدا مۇشۇ گېنېلەكسەل تىپ ياكى ئەنئەنىۋى تېبابەتنى ئۆگەنمەكچى بولغانلار مۇشۇ نېمىگە كەلسۇن، شەرقىي تۈركىستانغا كېلىپ، مۇشۇ ئۈرۈمچىدە ئۆگەنسە بولىدىكەن دەپ جاكارلىدى. ئۇنى ئۇ ئادەمنى ئۆزىنىڭ تىلىدا دېدى، ئۇنى تەرجىمە قىلدى. بىز ئۇنى ئاۋازغا ئېلىۋېلىپ، خوتەنگە ئاپىرىپ، ئاشۇ بالىغا قويۇپ بەردۇق، يوغان لابانى قويۇپ. مۇشۇنداق مانا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەنلەر ئۇيغۇرنىڭ تېبابىتىنىڭ ئەڭ ئالدىنقى قاتاردا ئىكەنلىكىنى، ئىبن سىنا تېبابىتىنى ئۆگەنمەكچى بولساڭلار، ئىبن سىنا مىشەكەپ ئۆگەنسەڭلار بولىدىكەن دېگەننى جاكارلىدى مانا دەپ بىز دېدۇق. ئەمدى ئاشۇ ئادەم كىم دېسىلە، ئىراندىكى ئاشۇ ئىبن سىنا ئاكادېمىيىسىنىڭ ئادىمى ئاۋۇ. ئىبن سىنانى تەتقىق قىلغان ئادەم، ئىبن سىنا تېبابىتىنى ياكى گېنېلەكسەل تىپنى ئۆگەنمەكچى بولغانلار ئۇيغۇردا ئۆگەنسۇن دېگەن گەپنى جاكارلىدى. ئۇ 2003-يىلقى گەپ. ئەمدى بىزنىڭ ئاشۇ يەردىكى ۋاقتىمىزدا مەيلى داۋالاش جەھەتتە دوختۇرخانىلىرىمىز 84 ناھىيەنىڭ ئىچىدە ھەممىدە بار. ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسى يوق، بىرمۇ ناھىيە يوق. ئۇنىڭدىن باشقا ئۇنىۋېرسىتېت نېمىلىرىمىز بار، ئۇنىۋېرسىتېتلىرىمىز بار، ئۇيغۇر تېبابەتچىلىك، خوتەندىكى ئۇيغۇر تېبابەت ئالىي تېخنىكومى بار، ئۈرۈمچىدە ئۇيغۇر تېبابەت شۆيەنى بار. ئۇنىڭدىن باشقا تەتقىقات ئورۇنلىرىمىز بار. مەسىلەن، ئۈرۈمچىدە ئاپتونوم رايونلۇق ئۇيغۇر تېبابەت تەتقىقات ئورنى بار. ئاپتونوم رايون دەرىجىلىك ئىككى ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسى بار. 80دىن ئارتۇق ئۇيغۇر تېبابەت ناھىيە دەرىجىلىك دوختۇرخانا بار. دېمەك، بۇ يەردە بىز ئاندا چېنىپ قالغان يا كىتاب، دەرسلىك كىتابلىرىمىز بار. بىزنىڭ تېۋىپلىرىمىز ئاندا دۇنياۋى خاراكتېرلىك يىغىنلارغا قاتنىشىپ، نەتىجە ئەپ كەلدى. ئىچكىرىدىكى يىغىنلارغا بېرىپ، ئەشەدىمۇ ھەر نەتىجە قازىنىپ، ئالاھىدە ئالقىشقا ئېرىشىپ كەلدى. دېمەك، ئۇيغۇر تېبابىتى مۇشۇ ھازىرقى 21-ئەسىردە بىز چېنىپ قاتقان ھالەتتە ئەمەس. دۇنياۋى ھالەتتە. مەن ئۇنى ئايادا ئانچە بەك ھېس قىلماپتىمەنكەن. ما چەت ئەلگە چىقىپ، نەگە چىققاندىن كېيىن تۈركىيەگە. بىز تۈركىيەدە كېسەل كۈرەش جەريانىدا تۈرك كېسەللىرىمىزدىن ئىسسىق سوغۇقنىمۇ بىلمەيدىغانلىقىنى ھېس قىلدۇق. مەسىلەن، ئىسسىق سوغۇق دېسەك، ئۇلار مەن بۇزدولابىغا سالمىغان نەرسىنى يېدىم دەيدىغان مۇنداق گەپنىمۇ قىلىۋاتىدۇچۇ بۇلار. بۇزدولابىغا سالغىنى سوغۇق، سالماي قايناپ تۇرغىنى ئىسسىق دەيدىغان ھالەتتە. بىزنىڭ ئۇيغۇرلاردا ئانداق گەپ يوق. ئىسسىق، تۇخۇم ئىسسىق، قېتىق سوغۇق دېسەك، ھەممە ئادەم توغرا دەيدۇ. ئاۋۋال مەن قېتىقنى بۇز دولابىغا سالماي ئىچتىم. توڭلاتقۇغا سالماي سوغۇق ئەمەس. سوغۇق ئەمەس دەۋاتىدۇ ئەمدى. دېمەك، بۇ يەردە بىر مەسىلە باركەن ئەمدى. شۇڭا مەن سىلەر مانا سورىغان ۋاقتىدا، سورىغاندىن كېيىن مۇشۇنىڭغا جاۋابلاش يۈزىسىدىن خەلقىمىزگە، ئېكران ئالدىدىكىلەرگە ئۇيغۇر تېبابىتىنى تۆۋەن سانىمىساق، بۇ تېبابەت بىزنىڭ ھازىر ئۆزىمىزنى دۇنياغا تونۇشتۇرۇۋاتقان بىردىنبىر مەدەنىيىتىمىز، مەدەنىي مىراسلىرىمىزنىڭ بىرسى. توغرا. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ چېنىپ قاتقان ھالەتتە ئەمەس. چېنىپ قاتقان ھالەتتىكى ئەمەس بىر نەرسىمىزدىن مۇشۇ بارمىكىن دەيمەن ھازىر. بۇ سەنئەتنىمۇ ئەمدى باشقىلار ياقتۇرمىغاندىن كېيىن، ئۆزىنىڭ ئۆرپ-ئادىتىگە توغرا كەلمىگەندىن كېيىن، بەزى ئادەم ياقتۇرۇپ، بەزى ئادەم ياقتۇرمايدۇ. ئەمما ما تېبابەتنى مۇشۇ قېتىم كورونا باشلانغاندىن كېيىن بىزنىڭ بۇ ئەنئەنىۋى تېبابەتنىڭ نەقەدەر مۇھىم ئورۇندا تۇرغانلىقىنى يەنە قايتا ھېس قىلدۇق. ھەم پۈتۈن دۇنيا بويىچە ئەنئەنىۋى تېبابىتى يوق دۆلەتلەر ھەم مىللەتلەر ئۆزىنى قويىدىغانغا راست گەپنى قىلساق يەر تاپالماي قالدى. دەل ئۇنى دەپ باقتى، ھېلى بۇنى دەپ باقتى. ھەتتا كالىنىڭ سۈيدۈكىنى ئىچسەڭلار ئالدىنى ئاتۇ دېگەن گەپ چىقىپتۇ. ئاشۇنى ئىچكەن مىللەتنى ئېكراندا كۆردۇك. كالىنىڭ سۈيدۈكىنى ئىچسە، كورونانىڭ ئالدىنى ئالىدۇ دەپ سۈيدۈكنى ئىچتى خەقلەر. ئەمدى دېمەك، بۇ تېبابەت بىزنىڭ مۇشۇ مەدەنىيەت مىراسلىرىمىز ئىچىدە ئىنتايىن مۇھىم ئورۇندا تۇرۇۋاتىدۇ ھازىر. ھەم بەك ئالتۇن پۇرسەت كەلدى ئەمدى بىزگە نىسبەتەن. چېنىپ قالمايدىغان ھالەت بولغاندىن كېيىن. شۇڭا بۇنى مەن ئۆزۈم مۇشۇ كەسىپتە ئىشلىگەنلىكىمنى، ئۆگەنگەنلىكىمنى، بۇنىڭدا بىر نەتىجە، ئاز بولسىمۇ نەتىجە قازانغانلىقىمدىن ئۆزۈم ناھايىتى خۇشال. ھەم سىلىنىڭ مېنى مۇشۇ گەپنى دېيىشكە پۇرسەت بەرگەنلىكىڭىزگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. يا، ماشائاللا، ئاللا رازى بولسۇن. ئاۋاياقى ۋەتەندىكى مۇشۇ ئوقۇ ئوقۇتۇشنىڭكى، مۇشۇ ئۇيغۇر تېبابەتتىكى ئوقۇ ئوقۇتۇش ۋە چەت ئەل چىققاندىن كېيىن ما تەرەققىيات، ۋەتەندىكى تەرەققىياتنى كۆرۈپ، ناھايىتى ھەيران قالدىم. مۇنداق شاشىرىپ قاپ قالدىم سىلىگە. قۇنداز نېمە گەپلەرنى قەتئىي توختاتقۇم كەلمىدى، سوئال سورىغۇم كەلمىدى. چۈنكى ۋەتەندىكى ئۇ تېبابەتنىڭ ئوقۇ ئوقۇتۇشى بەك تېز تەرەققىي قىپتىكەن، سىلىنىڭ ئاغزىدىن ئاڭلىدىم. مەن ئۆزۈم ھەيران قالدىم. ئۇنداق بولسا مۇشۇ ھازىرقى كورونا تارقىلىۋاتقان، ھازىرمۇ تېخى تۈگىنى يوق بۇ كورونانىڭكى. بۇ كېسەلنىڭكى. خىتاي ۋىرۇس دەيلى، خىتاي ۋىرۇس تۈگىنى يوق. ھازىرمۇ داۋام قىلىۋاتىدۇ. مەيلى تۈركىيەدە بولسۇن، باشقا دۆلەتلەردە تېخى تۈركىيەدە ماسكا تاقاشنى يوق قىلىۋەتكەن بىلەن، باشقا دۆلەتلەردە ماسكا تاقاشنى داۋام قىلىۋاتىدۇ ھازىر. ماسكا تاقاۋاتىدۇ. ھازىرقى ۋاقىتتا بىزنىڭ بولۇپمۇ مۇشۇ ئۇيغۇر تېبابەتنىڭكى مۇشۇ دورىلىرىنى ئىشلەپ چىقىرىپ، مۇشۇ خىتاي ۋىرۇسىغا قارشى بىر دورىنى ئىشلەپ چىقىرىپ، ھەقىقەتەن مۇشۇ بىر پاتېنت نېمىسىگە، بىر مۇكاپاتقا ياكى بىر ھەقىقىي بىر ئۈنۈمىنى كۆرۈپ قاپ قالسا، بىزنىڭ ئۇيغۇرنىڭكى ھەممە ئىشلىرى، مەيلى زۇلۇمدىن تارتىپ، ھەر قانداق ئىشىغا مۇشۇ تەسىر قىلالمايدۇ دەپ ئويلايمەن. ھەممە يەرگە چېچىلىپچۇ. توغرا. ئاباي بىر نەرسە سوراي دەتتىم، ۋەتەندە بۇرۇندىن تارتىپ ھازىر كەلگۈچە شۇ ئوقۇ ئوقۇتۇش داۋام قىلىپ كېلىۋېتىپتۇ. خىتاينىڭكى بىر قارشىلىقى بولامتۇ، بولمامتۇ؟ مەسىلەن، ئوقۇ ئوقۇتۇش بولسۇن، ئوقۇتقۇچىلىقتا بولسۇن، ما گەپنى قىل، ما گەپنى قىلمايسەن، ئۇ بۇ دېگەن گەپنى قىلامتۇ، قىلمامتۇ؟ ئۇ 1987-يىلى تۇنجى ئوقۇغۇچى قوبۇل قىلغان بولدۇق. ئۇ ئاشۇ بېيجىڭدىن تەستىقلانغان بىر تەستىق بىلەن ئاچقاندىن كېيىن ئۇنىڭ ۋاقتىدىكى پىلاندا مۇشۇ دەرسنى ئۇيغۇر تىلىدا ئۆتىمىز. 2800 سائەت دەرس ئوقۇيدۇ، 4 يىل ئوقۇيدۇ، 3 يىل ئوقۇپ، 1 يىل پراكتىكا قىلىدۇ دەپ، ئۇ ھەممىسى پىلانغا كىرگۈلۈك. ئەمما ئۇنىڭ ئارىلىشىشى ئۇ چاغدا. ماۋۇ بىر سىياسەت دەرسى چوقۇم ھەپتىدە 2 سائەت، ئوشۇ سىياسىي، سوتسىيالىزم ھەققىدىكى سىياسىي دەرس بولۇشى لازىم. يەنى خىتاينىڭ نېمىسىنى ئۆگىنىش. ھە. ئاشۇ قانۇننى ئۆگىنىش دېگەندەك. ھەر خىل سىياسىي دەرس دەپ، ئاشۇ بالا مەكتەپكە كىرگەندىن باشلاپ چىقىپ كەتكۈچە بولغان ئارىلىقتا ئۇ چوقۇم 2 سائەت كىرگۈزۈشىمىز كېرەك. ئىككىنچىسى، مۇشۇ تەنتەربىيە دەرسى 2 سائەت كىرىدۇ. ئۇ مانا شۇ بالا ئوقۇش پۈتتۈرگۈچە بولغان ئارىلىقتا دەپ بار. ئەمدى ئۇنىڭ چەكلىمىسى مۇنداق بولدى ئەمدى. مەسىلەن، بىز بۇ تېبابەتنى دورا تېرىش، ئۆستۈرۈش دەيدىغان دەرسلىرىمۇ بار. ئۇنى يېزىغا، بىر يەرلەرگە ئاپىرىپ ئۆگىتىش توغرا كېتىدۇ ئېتىزدا. ئۇنى يىغىشنى، سوقاشنى، قۇرۇتۇشنى دېگەننى يەنە سىرتقا قىلىدىغان ئىشلار. مۇشۇنداق ئىشلاردا قىيىنچىلىققا ئۇچرىدۇق ۋاقتىدا. ئەمدى ھازىر قانداق قىيىنچىلىققا ئۇچرالىقى دېسىلە، مەن مېڭە يېنىپ كەلگەن ۋاقتىدىمۇ ئالدىدا، 2008-يىلدىن كېيىن، بولۇپمۇ 2009-يىلدىن كېيىن مۇشۇ دەرسنى خىتايچە ئۆتسەڭلار بولىدۇ. ئانا تىلدا دەرس ئۆتۈش ھەممە مەكتەپتە ئەمەلدىن قېلىپ بولدى، ئالىي مەكتەپتە. مۇشۇ ئۇيغۇر تېبابىتىدىن باشقا، مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى 21 ئالىي مەكتەپ باركەن ۋاقتىدا. 21 ئالىي مەكتەپنىڭ ئىچىدە سىلىلام قالدىڭلار دەپ، ھېلىقى ئۇلار ئالىي مەكتەپلىرىنى ئەڭ ھۆكۈمەتنىڭ گېپىنى ئاڭلايدىغانلىغا ئاشۇ يېشىل بايراق دەپ قويىدۇ. يېشىل بايراق بېرىدۇ. بوشراق ئۇنايدىغانغا سېرىق بايراق بېرىدۇ. توختاڭ دەيدىغانغا قىزىل بايراق بەردۇك دەپ، ئاشۇ خۇڭپەر، خۇڭپەر جىڭگو دەيدىغان بىلىملەر، خۇاڭپەر، خۇڭپەر دەپ. ئاشۇلار شۇ يېشىل بايراققا ئېرىشتىڭىز، قىزىل بايراققا ئېرىشتىڭىز، سېرىق بايراققا ئېرىشتىڭىز دەپ بىزگە دائىم سېرىق بايراق كۆرسىتىدۇ ئەمدى. سېرىق بايراق كۆرسەتكەن ئالىي مەكتەپلەر قانداق بولىدۇ دېسە، ئوقۇغۇچى قوبۇل قىلىشنى كۆپەيتەلمەيدۇ. ئازىيىش لازىم. ئوقۇغۇچى سانى ئازايسا، ئوقۇتقۇچىلارنىڭ پاراۋانلىقى ئازىيىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ مەكتەپ ھېلىقى زاۋاللىققا يۈرۈشۈپ ماڭىدۇ. چۈنكى ئۇنىڭ ئىقتىسادى بالىنىڭ سانىغا قاراپ كەلگەندىن كېيىن يۇقىرىدىن كېتىدىغان پۇل. پۇلغا تىقىشىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئالىي مەكتەپلەر شۇنى ئالدىغا ئىلگىرىلىتىش ئۈچۈن بىز بىراقلام قىلالمايمىز. چۈنكى ئوقۇتقۇچىلار قوشۇنىمىزنىڭ خىتاي تىلى سەۋىيەسى ياخشى ئەمەس دەپ، ئاشۇنى بانا قىلىپ تۇرۇپ، ھەم ئوقۇغۇچىلارغا 5 يىل ئوقۇش توغرا كەتكەنچۇ، 1 يىل خىتاي تىلى ئۆگىنىدۇ ئەمدى ۋاقتىدا. 4 يىل، 5 يىلغا چىقىدۇ. ئۇنىڭغا ئىقتىسادىي بېسىم ئېشىپ كېتىدۇ دەپ، 40%، 30%تىن 40%كە كۆتۈرىمىز خىتايچە دەرسنى دەپ، ئاشۇ تەنتەربىيە دەرسى، سىياسەت دەرسى، ئانىڭدىن باشقا ماۋۇ ئۇيغۇر نېمىنىڭكى، مېدىتسىنانىڭكى ئاساسلىق پەنلىرىنى خىتاي تىلىدا ئۆتەشكە مەجبۇر بولغان بىز ئەمدى يەردە. ئۇ بالىلار ئۇنى ئاڭلىسۇن، ئاڭلىمىسۇن، خىتاي تىلىنىڭكى سائىتىنى كۆپەيتىپ، تېبابەت دەرسلىرىنىڭ سائىتىنى ئازايتىپ، ئاشۇنداق قىلىشقا. چۈنكى 2800 سائەت دەرسنى جىقايتقىلى بولمايتتى ئەمدى. ئاشۇنىڭ ئىچىدىن خەجلەيمىز ئۇ پۇلنى، نېمىنى، سائەتنى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ كەسپىي دەرسنىڭ ئازىيىپ قېلىشى، كەسىپكە مۇناسىۋەتسىز دەرسنىڭ خىتايچە بولاپ كۆپىيىپ قېلىشىنى پەيدا قىلىپ قويدى ئەمدى ئۇ. مەسىلەن، بىز ئاناتومىيە، فىزىيولوگىيە، پاتولوگىيە، مىكروبىيولوگىيە دەيدىغان دەرسلىرىمىز بار. ئۇ تېبابەتنىڭ ئاساسىي دەرسلىرى. ئەمما ئاشۇنى خىتايچە ئۆتەشكە مەجبۇر بولدۇق. ئۇنىڭدا بىر ئوقۇتقۇچىلارنى بىز باشتا خىتايچە ئۆتىدۇ بۇ دەرسنى دەپ پىلانلاپ ئالمىغاندىن كېيىن، ئۇيغۇرچە ئۆتىدۇ دەپ ئالغاندىن كېيىن، ئۇيغۇرچە سەۋىيەسى يۇقىرى، خىتايچە سەۋىيەسى تۆۋەن بالىنى ئالىمىزكەن. ئەنە ئېلىنىپ قالىدىكەن ئۇ. ھەم نەچچە يىلنىڭ ئارقىسى، 87-يىلدىن باشلاپ ئۇيغۇرچە دەرس ئۆتكەندىن كېيىن، 2008گە كەلگەندە تۇيۇقسىز خىتايچە ئۆتىسىلەر دەرسنى دېسەك، ئوقۇتقۇچىغىمۇ بىر بېسىم بولىدىكەن. شۇڭا ئوقۇتۇشنىڭ سۈپىتى چۈشۈپ كېتىشكە توغرا كېلىپ قالىدىكەن ئۇنىڭدا. مۇشۇ جەھەتتە قىينالغان بىز ئەمدى. ھەرقانچىلىك تېبابەتنى ياخشى بىلسىمۇ، خىتايچە بىلمەس سەۋەبلىكلا ئايرىلىپ قالدى-دە ئۇ يەردىن. ئۇنداق، ئۇنداق بولغان. خىتاينىڭ بىردىنبىر قىلىدىغان ئاشۇ ئىشى شۇ ئەمدى ئېيتىمگە بولۇپمۇ مائارىپقا قارشى تۇرۇش. ئەمما بايتىنكى نېمە سوئاللىرىدا، مەسىلەن، كورونانىڭكى ھازىرمۇ تۈگىمەي خەلقئارادا يەنە كورونا بار، يەنە ئۇنىڭدىن ساقلىنىش تەدبىرلىرى ئېلىنىۋاتىدۇ دەپ. ئەمدى ھازىرمۇ بىز ئۇ كوروناغا قارىتا مەيلى كورونا بولسۇن ياكى باشقا ئادەتتىكى نورمال زۇكام، يا زىققا، ياكى ئۆپكە ياللۇغى دېگەندەك كېسەللىك بولسۇن، مۇشۇ ئۆپكىگە مۇناسىۋەتلىك كېسەللىكلىكى يەنە شۇ ۋاقتىدا بىز نېمە قىلغان، مۇقىمدىغان ئاشۇ دورىلارنى يەنە ھازىر ئىشلىتىۋاتىمىز ئاشۇنىڭغا. ئادەتتىكى كىرىم پايدا قىلىدۇ، ئانىغا پايدا قىلىدۇ. ئۇنىڭغا ئالاھىدە بىر بۆلەك دورا ئىشلەپ چىقىپ، يەنە قايتا قىلمىدۇق. چۈنكى بىزنىڭ ئەجدادلىرىمىز ئاشۇ ئۆپكىدە بولىدىغان، ئۆپكىنىڭ ئەتراپىدا بولىدىغان كېسەللىكلەرگە پايدا قىلىدىغان دورىنى يىغىپ، رېتسېپ قىلىپ قويغان. ئاشۇ رېتسېپقا ئاز، تۈركىيەدەك بىز تۇرغان يەردىكى كۆپ ئۇچرايدىغان، ئاشۇنىڭغا يېقىن كېلىدىغان دورىنى ئالماشتۇردۇق پەقەت. ئۇندا ئۇ رېتسېپنى يوق قىلىۋېتىپ، يەنە بۆلەك يېڭىدىن رېتسېپ ئىجاد قىلمىدۇق. ئاشۇ رېتسېپنىڭ بەزى دورىلىرىنى تېپىلمايدىغان دورىلارنى مۇشۇ تۈركىيەدەك ئۆزىمىز تۇرغان دۆلەتلەردىن تېپىلىدىغان دورىغا ئالماشتۇردۇق. ئەمما تەسىرى ئىلگىرىكىدىنمۇ ياخشى بولدى. ئەمدى ھازىر بايا سىلەر بىر گەپنى دەپ كەتتىلەمدى. مۇشۇنى خەلقئارالاشتۇرۇپ، بىر دورىنى كەڭ كۆلەمدە تارقىتىپ، ھەم ئىقتىسادىي ئۈنۈمگە، ھەم مەنىۋى جەھەتتىن بىر ئۈنۈمگە ئېرىشكىلى بولامدۇ دەپ. بىزنىڭ پىلانىمىز مۇشۇ ئۇيغۇر تېبابەت تەتقىقات ۋەقپىنىڭكى بۇنىڭدىن كېيىنكى پىلانىمۇ مۇشۇ، ھازىر سىلەر دېگەن پىلان. چۈنكى مەن شۇ مەكتەپتە شۇ ئۇيغۇر تېبابىتى باش ۋراچ دەپ، ئاشۇ دوختۇرنىڭكى ئۇنۋانىنىڭ ئەڭ چوڭىنى ئېلىپ، ئارقىسىدىن يېشىۋەيەنگە يۈرۈپ، ئۇ يەردە پروفېسسور ئۇنۋانىنى ئېلىپ، ئىككىلا ئۇنۋان، مەيلى دوختۇرلۇقتىن بولسۇن، مەيلى ئوقۇتقۇچىلىقتىن بولسۇن، ئىككىلا ئۇنۋان ئاشۇ يەردىكى ئەڭ يۇقىرى ئۇنۋان. ئۇنىڭ كىنىشكىسى مەن ئۈرۈمچىدە نېمە قىلدىم، گۇۋاھلىقتىن ئۆتكەزدىم. ئۇنىڭدىن كېيىن بېيجىڭگە ئەۋەتىپ، بېيجاۋبۇدىن تەستىق ئالدىم. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ تۈركىيە بىلەن ئۇ چاغدىكى پىلان سەئۇدى ئەرەبىستان ئىككى يەرگە بارىمەن دەپ، ئىككى دۆلەتنىڭ كونسۇلخانىسىغا بۇنى تامغا باستۇرۇپ، يەنى رېنجېڭ دەيدىكەن، ئاشۇنى قىلىپ ئەكەلدىم. مۇيەرگە كەلگەندىن كېيىن بۇلار ئېتىراپ قىلمىدى، ماۋۇ تۈركىيە ھۆكۈمىتى ئېتىراپ قىلمىدى. قىلمىغاندىن كېيىن بىزدە ئېتىراپ قىلمىغان يەردە، بىز مۇشۇ يەردە سەككىز، توققۇز كىراپ كۇرس ئاچتۇق. ئۇنى قانداق ئېتىراپ قىلا، قىلمايدىكەن بۇنى؟ بۇ ئىلىمنى بىز بېرىلى بۇلارغا. ئەمما بۇلار مۇشۇنىڭغا يېقىن كېتىدىغان، مېدىتسىناغا يېقىن كېتىدىغان بىر كەسىپتە ئوقۇپ، ئېتىراپ قىلىدىغان بىر ئادەم بولۇۋالسا، مەسىلەن، بىر ئادەمنى يېنىغا ئەكېلىپ، مانى يەڭ، مانى يېمەڭ، مانى قىلىڭ، مانى قىلماڭ دەيدىغان بىر ئىمتىيازغا ئىگە بولسا، بىزنىڭ دورىمىزنى بېرىپ، گېننى باقا دەپ، شۇنى نىشان قىلىپ تۇرۇپ تەربىيەلەش ئېلىپ باردۇق. ئەمدى تەربىيەلەش ئېلىپ بارساق، ئۇنىڭدا ھەممە ئادەم ئاۋۇ ھۆكۈمەتنىڭكى، مەسىلەن، تۈركىيەنىڭكى ئۇنىۋېرسىتېتلىرىدا ئوقۇپ، بىز بايا دېگەن ئىمتىيازغا ئىگە بولىدىكەن، بەزىسى بولالمايدىكەن. ئانداق بولغاندىن كېيىن بىز بۇنى كېڭەيتىشتە بۇ توختاپ قالدۇق. ئۇنى ھەممىسى ئالدى بىلەن بىزدىن ئىلىمنى ئېلىپ، ئا يەردىن ئىمتىيازنى ئالسا، ئاشۇ سەللىنى كىيىپ تۇرۇپ، بىز ئۆگەتكەن ئىلىمنى قىلسا، ئېنىڭدىن كېيىن ھەم ئىقتىسادىي ئۈنۈمگە، ھەم مەنىۋى جەھەتتىن ئۇيغۇرنى تونۇتۇشقا يول ئاچالايتتى. توغرا. ئەمدى ئۇنىڭدا بىز ئاز غەلىبە قىلغان بولساقمۇ، كۆپ مەغلۇپ بولغانلىقىنى ھېس قىلىپ، ئەمدى يېقىندا بىزنىڭ نېمىمىز ئۆزگەردى، پىلان ئۆزگەردى، لايىھە ئۆزگەردى، غايە ئۆزگەردى. قانداق دېسىلەر، ھازىر بىز ئىنساننى ھەممە يەردە ئېتىراپ قىلىدىغان ھالەتكە ئۆتكەزمىكىمىز تەسكەن. ئۇنى قويۇپ، دورىمىزنى ھەممە يەردە ئېتىراپ قىلىدىغان ئىمتىيازنى ئالساق، دورىدىكى ئىمتىياز پۇل بىلەن بۇتقا ئەشكەندە. ھازىر تۈركىيە ھۆكۈمىتى مۇشۇ غىزا دەپ ئالساق، يېمەكلىك دەپ، دارى ئەمەس، دارىغا ئالالمايمىز ئەمدى. يېمەكلىك دەپ ئالساق، 15 مىڭ لىرا ئەتراپىدا پۇل خەجلىسەك، ئۇنىڭ تەستىقىنى ئالغىلى بولىدۇ. ئۆزبېكىستاندا 2500 دوللار تۆلىسە ئالغىلى بولىدىكەن. دېمەك، مۇشۇ ئارقىلىق بىز 30، 40 خىل، بەلكىم 60 خىلغا، 50، 60 خىلغا قەدەر دورىنى قايسى دۆلەتنىڭ بىر غىزا دەيدىغان تەستىقىنى ئالالىساق، شۇ دورىنى بىر يەرگە كىرگۈزۈپ، شۇنى بىزنىڭ تەربىيەلىگەن بالىلار بېرىپ دۇكان ئاچىپ ئولتۇرسا، سەن نېمە قىلىدىغان ئادەم دېسە، مەن مۇشۇ دورىنىڭ سېتىش ئورنى. دوراڭنىڭ تەستىقى بارمۇ دېسە، بار دەپ، ئاشۇ تەستىقنى كۆپەيتىۋېلىپ، ئاشۇنى كۆرسىتىپ، ماشۇ دورىنى ساتىمەن دەپ ئولتۇرسا، كېسەل كەلسە كۆرۈپ، ئاشۇ دورىنى بېرىۋەرسە، نېمە ئىش قىلىۋاتىسىز دېسە، مۇشۇ دورىنى داملاپ ياكى مۇشۇ دورىنى گاڭگۇا قىلىپ، بازار ئېچىۋاتىمەن دېسە بولىدىكەن دەپ، بىز مانى ئۆزگەرتتۇق ئەمدى يېقىندىن ياقى. بىز مۇشۇ ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرىمىزدا، ئىلمىي جەمئىيەتنىڭ يىغىنلىرىدا بەزى ئايرىم، بەزى بىللە بولاپ، ھېلىقى يىغىن ئېچىپ، مۇزاكىرە قىلىپ تۇرىمىز مۇشۇ مەسىلىنى. ھازىرقى بىزنىڭ نېمىمىز، بۇنىڭدىن كېيىنكى غايىمىز يا بۇنىڭدىكى مەقسەتلىرىمىز مۇشۇ بولۇۋاتقان بولدى ئەمدى. چۈنكى بىز ئۇيغۇر تېبابىتىنى بىر، ما چەت ئەلدە ۋارىسلىق قىلىشىمىز لازىم، ئىككىنچى، تەرەققىي قىلدۇرۇشىمىز لازىم، ئۈچىنچى، دۇنياغا تونۇتۇش ئارقىلىق ئۇيغۇرنىڭ تېبابەتنى مۇشۇنداق 21-ئەسىرگە كەلگەندە ساقلاپ قېلىپ، پۈتۈن دۇنياغا تارقىشىغا سەۋەب بولغانلىقىنى بىر تارىخ بېتىگە يېزىۋېلىش دەيدىغان بىر پۇرسەتنى بىز چىڭ تۇتۇۋاتىمىز ئەمدى. مەنچە مۇشۇ توغرا دەپ قارايمەن ئەمدى. كېيىن بىر ئۇيغۇر يوقاپ كەتسىمۇ، بىر تارىخنى ئاچسام، مۇنداق ئۇيغۇر دەپ بىر مىللەت بار ئىكەن. 21-يىلغا كەلگەندە، 21-ئەسىرگە كەلگەن ۋاقتىدا پۈتۈن دۇنيادا ئەنئەنىۋى تېبابەت ئۇنتۇلغان ياكى يېرىم ئۇنتۇلغان ھالەتتە ئۇيغۇرلار شۇنى پۈتۈن دۇنياغا تارقىتىپتىكەن دېگەن بىر تارىخىي بەت چىقىپ قالسا، بىزنىڭ ھاردۇقىمىز چىقىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. ئىنشاللا. ئۇيغۇر مىللىتىمۇ يوقاپ كەتمەس، ئاللا خالىسا. ئەگەر مۇشۇنىڭغا ئوخشاش ئوقۇ-ئوقۇتۇش ئىشلىرىمىز، مەيلى مائارىپ جەھەتتىن بولسۇن، مەيلى ئۇيغۇر تېبابەت جەھەتتىن بولسۇن، سىلىگە ئوخشاش ياكى سۇتۇق بۇراخان بار، مەسىلەن، ئىلىم بىلەن شۇغۇللىنىۋاتقان، مائارىپ بىلەن شۇغۇللىنىۋاتقان، ئاشۇنىڭغا ئوخشاش ئىلىم بىلەن ئوقۇ-ئوقۇتۇش بىلەن داۋام قىلسا، ئاللا خالىسا يوقاپ كەتمەس، ئاللا خالىسا. ۋەتەنگە قايتىپ، بۇ بىلگەنلىرىمىزنى قايتا ۋەتەنگە ئەكېتەمىز، ئىنشاللا. ئاباي، ھېلىقى دورا مەسىلە چىققان ۋاقتىدا شۇ كاللامغا كەپ قالدى، تاقىلىپ قالدى. مەسىلەن، ۋەتەندىكى دورىلار بىلەن چەت ئەلدىكى دورىلار، مېنىڭ كاللام مۇنداق ئويلايتتى، مۇھاجىرەتكە كەتكەندىن كېيىن، مۇ يەردە ئەمدى ۋەتەندىكى دورىلارنى تاپقىلى بولمايدۇ. چۈنكى ھېلىقى تېبابەتلىك دۇكانغا كىرسەك ھازىر، مەسىلەن، سىلىنىڭكى تېبابەتچىلىك نېمىسىگە كىرسەك، دۇكانغا كىرسەك، پۈتۈن دورىلاردىن بار، مەسىلەن. كۆرۈپ ھەيران قالىمەن، بۇنى تۈركىيەدىن ياكى مۇھاجىرەتتىن بارمىدۇ ياكى ۋەتەندىنلا چىقىدۇ دەپ ئويلايتتىم كاللامدا. يا مەن ۋەتەندىن نېمە بولغاندىن كېيىن، ۋەتەن ئاشۇنداق ئويلىغاندىن كېيىن، ھازىر ئاشۇنداق ئويلامدىم. چەت ئەلدىن تاپقىلى بولامدۇ، تاپقىلى بولمايدىغانلىرى بارمۇ ياكى ئوتتۇرا ئاسىيادىن ئەكېلىدىغان ئىشمۇ؟ بۇ دورا مەسىلىسىدە قانداق ھەل قىلىسىلەر مۇشۇ دورىنى؟ ھە، ئۇنى بۇ بىزنىڭ مۇشۇ تېبابەت دەرسلىك كىتابلىرىمىزدا ھەم كلاسسىك كىتابلىرىمىزدا مۇشۇ خام دورا دەيمىز ئەمدى، مۇشۇ ئۇلار ئۈچ تۈرگە بۆلۈنىدۇ. ئەمما ئۆسۈملۈك دورىلار، ھايۋاننىڭ بەدەنلىرىدىن ئېلىنىدىغان دورىلار، يەنە بىرسى مەدەن، تاغ جىنسلىق ياكى تۇپراقتىن جىنسلىق نەرسىلەر. ئۇنى مەدەن دورىلار دەيمىز. شۇڭا ئۆسۈملۈك دورىلار، ھايۋان دورىلار، مەدەن دورىلار دەپ ئۈچ چوڭ تۈرگە بۆلۈنىدۇ. بۇنىڭدا كلاسسىك كىتابلىرىمىزدا 3000 خىلدىن ئارتۇق دورىنىڭ ئىسمى بار. ئۇيغۇر تېبابىتى مۇشۇ 3000 خىل دورىنى ئىشلىتىدۇ دەپ. ئەمدى بىزنىڭ ما دەرس كىتابىمىزدا، ماۋۇ مەكتەپنىڭكى ئىككىنچى ئەۋلاد دەرس كىتابى، بۇنىڭدا 760 خىل دورا بار بۇنىڭ، بۇ ماۋۇنىڭ خام دورا قىسمىدا. ماۋۇ ئىچكى كېسەل، ئەمما بۇ ئەمەس. ئۈچ قىسىم بار، كىتاب بار، مۇنداق كىتابتىن 760 خىل دورا بار. ماۋۇ يىشۈەيەننىڭكى دەرس كىتابى مۇنداقتىن ئىككىسى بار، 2000 بەت ئەتراپىدا كىتاب. ئۇنىڭدا 1000 خىل دورا بار. ئاشۇ دورا سۆزلۈكلۈك. ئەمدى مەيلى 700 خىل دورا، مەيلى 1000 خىل دورا بولسۇن، بىز ئۇنىڭدىن 700، 600، 700 خىل دورىنى چوقۇم ئىشلىتىمىز. مەيلى بىز ئاشۇ ۋەتەندە بولاپ، ئۈرۈمچىدە يا قەشقەردە يا خوتەندە بولدى، مەيلى تۈركىيەدە يا ياۋروپادا يا ئوتتۇرا ئاسىيادا نەدە بولدى، شۇ 600-700 خىل دورىنى ئىشلەتمەي بۇ كېسەلنى داۋالىغىلى بولمايدۇ. 600-700 خىل دورىنى ئىشلىتىمىز. ئەمما بۇ دورىنىڭكى 70% پىرسەنتى مۇشۇ ھازىر تۈركىيەدىن تۈركىيەدىن چىققاندا؟ چىقىۋاتىدۇ، چىقىدۇ. چۈنكى بىز نەگە بارساق، 50دىن يۇقىرى، 50 پىرسەنتتىن يۇقىرى دورا چىقىدىكەن. ئۇنىڭ ئىسمى باشقا نامدا ئاتالسىمۇ، بىزنىڭ تېبىپلىرىمىز، دورىگەرلىرىمىز ئۇ دورىنى تونۇيدۇ. ماۋۇ تۈركىيەنىڭ مۇنداقراق بولىدۇ، بۇنىڭ غازىڭى سەل كىچىكرەك. سەئۇدى ئەرەبىستاندىكى ئەسلى نېمىدىن كەلگەن، ياۋروپادىن كەلگەن دورا ئىكەن، ئۇنىڭ غازىڭى سەل چوڭ. بەس قېنىقراق بولىدۇ، ھە، پۇرىقى بىراز ئوخشايدۇ دەپ، مۇنداق ھېلىقى بىلىمىز ئۇنى. ئاشۇنداق، يەنى ئەينەن ئۆزى بولمىسىمۇ، 100 پىرسەنت سەل يېقىن كېتىدۇ، لېكىن ئىسمى باشقا ئاتالسىمۇ، ئاشۇ دورا شۇ. ئەمدى ئانداق دورىنى ھېساب قىلغاندا ئەڭ ئاز 50، ئەڭ كۆپ بولغاندا 70-80 پىرسەنت دورا ئاشۇ يەردىن چىقىدۇ، ئۆزىمىز تۇرغان يەردىن. 30 پىرسەنت دورىنى ئەمدى ھازىر بىز مۇشۇ دۇبەيدىن، سەئۇدى ئەرەبىستاندىن ئەكېلىۋاتىمىز. بەزىسىنى ۋەتەندىن قازاقىستانغا چىقىپ، قازاقىستاندىن مۇشۇ ئەكېلىۋاتىمىز ئەمدى. ۋەتەندىن چىقىدىغانلىرىنىمۇ ئەكەلدۇق، ئەكەلمەي بولمىدى. مەسىلەن، غارىيقۇن دەپ بىر دورىمىز بار، غۇلجىدىن چىقىدۇ. ئۇنى ئەكەلدۇق. توغرىغۇ دەپ بىر دورىمىز بار، ھېلىقى سېرىقلارغا مەن سالىدىغان. ئۇ خوتەندىن چىقىدۇ. ئۇنى ئەكەلدۇق. ئاشۇ يەردىن ئۈرۈمچىگە ئەكېلىپ، ئۈرۈمچىدىن قازاقىستانغا ئەكەلدۇق، مۇيدا ئەكەلدۇق. ئەمدى بۇ دورىلارنىڭكى ئۇ تۈرى ئاشۇنداق جىق بولسىمۇ، ئىشلىتىدىغىنىمىز ئانداق بەك كۆپ ئەمەس. 500، 600 خىل ئەتراپىدا دورا. ھەر دائىم ئىشلىتىدىغىنى. ئەمدى ناگاندا ئۇچرىمايدىغان يات كېسەللىكلەر ئۇچراپ قالىدۇ. ئۇنىڭ دورىسى 600 خىل بايا مەن دېگەننىڭ ئىچىدىن چىقماي، 1000 خىلنىڭ ئىچىدىن يا 3000 خىلنىڭ ئىچىدىن چىقىدۇ. ئۇنى تاپىمىز ئەمدى. دۇنيانىڭ قانداق يېرىدە بولسا ئەكېلىپ تاپىمىز. ۋەتەندىكى، مەسىلەن، ۋەتەندىكى تېبابەتچىلەر، ۋەتەندىكى دورىگەرلەر، ئۇيغۇر تېبابەتنىڭكى. ۋەتەندىكى دورىلارنى كۆرۈپ، ۋەتەندىكى شۇ دورىغا ئالاقىدار نەرسىلەرنى، ئۆسۈملۈكلەرنىڭ ئۇچى-بۇچىنى تېپىپ، ئارقىلىق ياساپ ھەل قىلغانمۇ ياكى چەت ئەلدىنمۇ تېپىپ ئەكېلىپ قىلىقلىقمۇ ۋەتەندىكى دورىگەرلەر؟ ۋەتەندىمۇ شۇ ھازىرقى مەن دېگەن ئەھۋال يەنە بار. يەنە 70 پىرسەنت. ھە، 70 پىرسەنت. ئۇ يەردە 80-90 پىرسەنت چىقىدۇ بىزنىڭ. ۋەتەندە چىقىدۇ. ۋەتەندە. چۈنكى ئۇ دورىنىڭكى كۆپىنچىلىرىنى بۇ ئۇيغۇر تېبىپلىرى ئەكېلىپ، تېرىپ ئايادا. ئۆستۈرۈپ، ئۆسمەيدىغىنىنى ئۆستۈرەلىك. مەسىلەن، ھازىر بىز بۇ يەردە بادىرەنجى بۇيا دېگەن بىر دورىنى ئاشۇ خوتەندىن ئەكەلدۈرۈپ ئىشلىتىتتۇق. شۇنىڭ بىلەن بۇ يەردىمۇ تېرىپ باقساق بولمامدۇ ئۇنى دەپ، ئۇرۇقىنى ئەكەلدۈرۈپ، قەيسەرىدە بىر دورىگەرلىك قىلىدىغانلار بىلەن ئالاقىلىشىپ، تېرىڭلار دېسەك، تېرىدى. ئالدىنقى يىلىسى ئۇنى تېرىپتى بىز. ما يەردىن، ما ۋەتەندىن ئەكەلدۈرسەك، دوللارغا ئەكەتمىز ئەمدى ئۇنى. 20 دوللاردىن تۆۋەن چىقمايدۇ بىر كىلوسى. قەيسەرىدە تېرىپتۇق، 100 لىراغا ئالدۇق. دېمەك، 6 دوللارغا كەلدى. ئىككىنچى يىلىسى كەلگەن چاغدا ئۇلار جىق تېرىپ بەردى. ئالدىنقى يىلى پايدا ئالغاندىن كېيىن. ئۇ چاغدا 50 لىرا ئالدۇق. ھازىر يەنە تېرىقلىق، ھازىر تېخى چىقمىدى. دېمەك، ئۇنى تېرىپ ئۆستۈرۈپ قىلغىلىق. شۇڭا ۋەتەندىمۇ، ۋەتەن چەت ئەلدە چىقىدىغان دورىنى ئاپىرىپ ئۆستۈرۈپ، ئەشەگە يەرلەشتۈرگۈلۈك. شۇنىڭ ئۈچۈن ئۇ يەردە 70 پىرسەنت، 80 پىرسەنت، ھەتتا 90 پىرسەنت دورا ئەدىن چىقىدۇ. 20 پىرسەنت، 30 پىرسەنتتىن 10 پىرسەنتكىچە دورىنى چەت ئەلدىن ئەكېلىش توغرا كەلدى. ئەمدى ئەشەدىمۇ دۇبەيدىن، پاكىستاندىن، سەئۇدى ئەرەبىستاندىن ئەكېلىدۇ. ئەمدى مەسىلەن، ئۇ خوتەندە، سىلەر ئەمدى خوتەندە ئۇنىڭغا تېبىپ بولمىغاندىن كېيىن دىققەت قىلماسلىقلىرى مۇمكىن. بۇ تېبىپلەر ھەممىسى دىققەت قىلىدۇ. خوتەن مۇشۇ ئۇيغۇر تېبابەت دورىلىرىنى ساتىدىغان، خام دورىلىرىنى ساتىدىغان مەركەز، پىششىق دورىلىرىنى ساتىدىغان مەركەز. چۈنكى زاۋۇت ئەڭ جىق قۇرۇلغۇ خوتەندە. شەخسىي دورا زاۋۇتلىرى بارتتى، شۇ يۇرۇڭقاش دەرياسىنىڭ ئەتراپىدا نۇرغۇن زاۋۇتلار، قاراقاشتا بار. ئاشۇ زاۋۇتلار ھەممىسى دورىنى ئەشەدە ياسايدۇ. پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ ئاشۇ 84 ناھىيىنىڭ ھەممىگە تارقىتىدۇ. ئەمدى خوتەن نېمە ئۈچۈن دورا، ئۇ قەشقەردىن ئۆتەپ كېلىدۇ، ئۈرۈمچىدىن ئۆتەپ كېلىدۇ. نېمىشقا ئەشەدىن ئۆتەپ خوتەندە بولىدۇ بۇنىڭ بازىرى دېسە، خوتەندە بىرى تونۇيدىغان ئادەم جىق دورىنى. ھەم تېۋىپ جىق، ھەم مەكتەپ شۇ يەردە. ئۇنىڭ ئۈستىگە بۇ تېۋىپلەر، بىز مۇشۇ يەردە بىر نەچچە تېۋىپ بار. خوتەندىن ئۈرۈمچىگە ئەرپىلەنگە بېلەت ئېلىپ ئاخشاملىقتا بېرىپ، ئەتىسى ئەتىگە ئولتۇرۇپ پاكىستانغا بېرىپ، لاھورغا چىقىپلام ئەشەدىن 20 توننا دارىنى ئېلىپ بىر ماشىنىگە مانا، نېمىگە، قەشقەرگە تويۇن قىلىمەن دېسە، قەشقەرلىك، ئۈرۈمچىلىك بالىلار بار يەردە. ۋاي، مەن ئاپىرىپ بېرىمەن دورىنى دەپ، تويۇنخانا ئېچىقلىق. ئۇلارغا بېرىۋېتىپلام، يەنە ئەتىسى يېنىپ كەلسە، ئۈچىنچى كۈنى خوتەن كەپ بولىدۇ. 20 توننا دورا سېلىنىپ كەتتى، 20 كۈندىن كېيىن قەشقەردە تاپشۇرۇۋاتقانغا توختام بىلەن كېلىدۇ. ئەمدى ئۇنى ئۇ كەپ بولغۇچە يەنە بېرىپ ئىككىنچىسىنى سالىدۇ. ئۇ دورا قەشقەرگە كەلگەندە يەنە تېلېفون بىلەن خوتەنگە ئۆرەتىۋېتىڭلار، خوتەنگىچە كىراسىنى بېرىمەن دەيدۇ. كېلىدۇ. ماشىنىدىن چۈشۈرۈپ، شۇ كۈنى تۈگەيدۇ ئۇ. چۈنكى ئۇ يەردىكى دورىگەرلەر، 500-600، 200، 300 توپ ساتىدىغان دورىگەرلەر بار. ئۇلار دورا كەپ بولغۇچە مەندە مانداق دورىنى پاكىستاندىن سېلىۋەتتى. مانچە كىلو پالاندا، مانچە كىلو، مانچە كىلو بار. ئەيەردە ئالغان نەقى ماۋۇ، مېنىڭ كەتكەن كىرايىم ماۋۇ. بىر كويدىن پايدا بەرسە تۈگىدى. ئۇ كەپ بولغۇچە ماشىنىدىن دورىنى چۈشۈرگەندە سېتىپلا ئۇ دورىنى. چۈنكى ئۇنىڭ كىراسى نېمىسى، پايدىسى 1 يۈەن ياكى 1.5 يۈەن. 1.5 كوي پايدا كىلوسىدا. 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 ئەمما بۇ ئادەملەر بىر كويدىن ئالسا 20 توننا دورا بولغاندىن كېيىن 20 مىڭ كىلو ئۆتكەن ئۇ. بىر كويدىن 20 مىڭ كوي، 1.5 كويدىن ئالسا 30 مىڭ كوي پايدا قىلىدۇ ئۇنىڭغا. يەنە 3 كۈندىن كېيىن يەنە بارسا بولىدۇ. چۈنكى ئۇ پاكىستانغا بارسا ئۇ دورا ساتىدىغانلارمۇ ئۇنى بىلىدۇ، ئاندا جىق دورا ئالىدىغانلىقىنى. ئالدىغا چىقىپ، ئەكىپ، ياتاققا ئورۇنلاشتۇرۇپ، دورا نېمە نېمىسى دەپ، ئۇنى بىر تۇتقىلىمۇ سالماي ئۇنى. ئۇ خوتەنگە ماڭىدۇ. مۇنداق ھالەت شەكىللىنىپ، ئۇيغۇر تېبابىتىنىڭكى ئالتۇن دەۋرى بارلىققا كەلگەن دەپ بىلىمەن مەن شۇ كۈنلەرنى. نېمىشقا دېگەندە، دورا بىرى يېڭى كەلدى. ئۇ ئاندا بىر ئادەمدىن، ئاندا بىر خىل دورىدىن 500 كىلو، 1000 كىلو، 1 توننا ئالغاندىن كېيىن، ئۇ دورىنى ئاشۇ يېڭى چىقىتقان ئورنىغا بېرىپ، دېھقانلارنىڭ ئۆيىدىن يىغقاندەك بۇغداي قوناقنى، ئاشۇ دورىگەرلەر ئاشۇنداق يىغىپ ئەكەلدى. پاكىستانلىقلاردىنمۇ يېڭى دورىنى بىز خوتەندە ئىشلىتىۋېلىپ ئەمدى. دورا يېڭى پېتى كەلگۈلۈك، ئۇنىڭ ئۈستىگە يېڭى تارقالغۇلۇق. يەنە ئەتىسى يا 2 ئايدىن كېيىن تۈگىگەندىن كېيىن ئۇ يېڭى پېتى تۈگەپ كەتتى دېگەن گەپ. ئاندا ئۇ تېبابەتنىڭ دورىسى يامان بەك پايدا قىلىدىكەن. ھەتتا ئىچكىرىدىن ئادەم كېلىپ داۋالىنىدىغۇ. ئۈرۈمچى مىللىي شىپاخانىنىڭكى 60% كېسىلى خىتاي. ئۈرۈمچىدىكى ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسىنىڭكى. ۋەتەندە ئۇيغۇر تېبابەت داۋالانغان، بارغان ۋاقتىمدا ما دورىنى پاكىستاندىن ئەكەلدۇق، ئۇ يەردىن ئەكەلدۇق، بۇ يەردىن ئەكەلدۇق دېسە، كاللام ئويلايتتىم، ھەقىقەتەن شۇ ما ئۆينىڭ ئارقىدا تېرىغان دورىدۇ دەپ چاقچاق قىلىتتىم. ھەم كاللام ئاشۇ ئويلايتتىم، ھەقىقەتەن ئەكېلىدىكەن ئۇنداق بولسا. ئەكېلىدۇ. ئەكېتىدىغان، ھەقىقەتەن ئەكېتىدىغىنى بار ئەمدى. ئۇ ئەكەلمەي ئۇنداق، ھەممىنى ئۇنداق قىلالمايدىكەنمىز. ئەمما 90، 70، 80، 90% دورا ئاشۇ خوتەندىكى يېزا قىشلاقلىرىمىزدىن چىقىغلىق ئەمدى. بۇمۇ راست. ئاندا بولغاندىن كېيىن بىزگە پاكىستانلىققا، مەسىلەن، بىز 30% دورىنىڭ پۇلىسىنى پاكىستانغا ماڭغۇزساق، 70% دورا بىزنىڭ ئاشۇ شەرقىي تۈركىستاندىكى دېھقانلارنىڭ يانچۇقىغا كىرگەن يەر ئۇ يەردە. ئۇ ناھايىتى چوڭ بازار بولغان ئۇ. ئۇنىڭدا ئاشۇ، مۇشۇ دورا تىجارىتى بىلەن شۇغۇللانغان ئادەمنىڭ 20 مىڭدىن ئارتۇق ئادەم. شۇ خوتەننىڭ ئۆزىدە مۇشۇ تىجارەت بىلەن جاننى بېقىپ كېلىۋاتقان. بىزمۇ مەكتەپتە ئاشۇ 87-يىلدىن باشلاپ 2016-يىلغىچە 20 مىڭغا يېقىن ئوقۇغۇچى تەربىيەلەپ چىقىپتىمىزكەن. ئۇ يىلدا باشتا 60، 70نى قوبۇل قىلغان، كېيىن 2000 ئوقۇغۇچى قوبۇل قىلدۇق يىلغا. 2000 ئوقۇغۇچى قىلساق، 2000 چىقىدۇ يا ئۇنىڭدىن. ماشائاللا. ئۇنىڭ ئۈستىگە ئۇ ئۇيغۇر تېبابىتى خادىملىرىنىڭكى ئەھۋالى، ئىقتىسادىي ئەھۋالى پەۋقۇلئاددە ياخشى بولۇپ قالدى يەردە. ئىقتىسادىي ئەھۋال ياخشى بولغاندىن كېيىن ھەممە ئادەم تېبىپقا كۆرۈنىمەن دەپ كېلىپ، ساقلاپ قالغىلى تۇرغانسېرى خەپ، بالامنى يا نەۋرەمنى تېبىپ قىلمايدىغان بولسام دەپ، ئۇ تېبابەتكە ئاپىرىپ بېرىدىكەن ئۇ بالىلىرىنى. شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنىڭ سانىمۇ كۆپىيەگلىك، كېسەلنىڭ سانىمۇ كۆپىيەگلىك، پۇلنىڭ سانىمۇ كۆپىيەگلىك. مۇشۇنداق بىر ئىش بولغان ئەمدى. ماشائاللا. ۋەتەن ھەقىقەتەن ھېلىقى ئۇيغۇر تېبابىتى دېگەن ھامان كاللىمىزغا بىرىنچىلەپ خوتەن كېلىدۇ. يەنە بىرگە، بىر دوختۇر كەپتۇ دېگەن ھامان ئۇيغۇر تېبابىتىدىن بىر دوختۇر كەپتۇ دېسە، چوقۇم خوتەندىن كەلدى، خوتەنلىك بىر ئاكىمىز كەلگەن دەپ. ئانداق كاللىمىزدا ئويلايتتى. يەنى ھەقىقەتەن ھېلىقى ئۇيغۇر تېبابەتنىڭكى ئوقۇ-ئوقۇتۇش ئىشلىرىنىڭكى ئۇنچىلىك تەرەققىي قىلغانلىقىنى بىلمەيدىكەنمەن. سىلدىن ئاڭلاپ ھەقىقەتەن ھەيران قالدىم. يەنە ماشائاللا. ھازىرقى ۋەزىيەت قانداق ۋەتەندىكى شۇ تېبابەتچىلىكتە ئوقۇ-ئوقۇتۇش؟ تامام، ئۇنىڭ ھېلىقى ئوقۇ-ئوقۇتۇشنىڭكى خىتايچە تىلغا ئۆزگىرىپ كەتكىنى باشقا. ئەمما مۇشۇ ئۇيغۇر مەدەنىيىتىمىزنىڭكى ئۇيغۇرچىدا نىڭ خىتايچىغا ئۆزگىرىپ ساقلىنىپ قالامدۇ يا ھازىر ئۇ تېبابەت توختاپ قالدىمۇ؟ خەۋەرلىرى بارمىدۇ سىلىنىڭكى ۋەتەندىكى مۇشۇ كىشىلەردە؟ بىزمۇ ئەمدى سىزگە ئوخشاش ھەممىمىز ۋەتەننىڭ ئەھۋالىدىن ناھايىتى بىخەۋەر بولاپ قالدۇق. توغرا. ئەمما ئەمدى ھەممىمىز ئۆزىمىزنىڭكى تۇغقانلىرى، ئۆزىمىزنىڭكى مەھەللىدە ئارىلاشقان ئادەملىرى، ئۆزىمىز قىلىۋاتقان كەسىپنىڭ گەپلىرىگە قىزىقىپ، ئۇنى بىر تىمىستىقاپ بىلگۈمىز كېلىپ قالىدىكەن ئەمدى. مەنمۇ ئۇنى بىر ئېنىقلاپ باقتىم ئەمدى. مەن بۇنىڭدىن 3 يىل ئىلگىرى، ئاشۇ 2017، 2018-يىللىرىدا سورىدىم بۇنى. سورىسام، بىزنىڭ مەكتەپنىڭ ئوقۇغۇچى قوبۇل قىلىش سانى 2000غا يەتكەن، مەن بار ۋاقتىدا. ھازىر ماڭا ئۇ چاغدا، شۇ چاغ دېگەن ئادەم، ئوقۇغۇچى سانى مەكتەپتە 5000غا يەتتى. مەكتەپ بۇ ھازىرقى ئورنىدىن باشقا بىر يەرگە يۆتكەلدى. ماۋۇ نېمىنىڭكى، نېمە، خانئېرىق تەرەپتە بىر يەرگە يۆتكىلىپ، ئەشەگە مانچە قەۋەت بىنا سېلىندى. ھازىر ئوقۇغۇچى سانى 5000دىن ئارتۇق ئوقۇغۇچى بار. ئەمما سىلى بار ۋاقىتتا دورىگەرلىك داۋالاش دەپ ئىككى خىل كەسىپ ئېلىنەتتى ئۆزىنىڭ ئۇ مەكتەپكىچۇ. دورىگەرلىكتە ئوقۇغانلار دورا ياساش، دورا سېتىش، دورا تېرىش، دورىنى پىششىقلاپ ئىشلەش، مۇنداق كەسىپلىرى بار. داۋالاشتا ئوقۇغانلىقىغا ئۇ مەكتەپتىكى ئايرىلىدىغان كەسىپ، ئىچكى كېسەل كەسپى، تاشقى كېسەل كەسپى، بالىلار كېسەل كەسپى دەپ، ئاياللار كېسەل كەسپى دەپ ئايرىيمىز ئۇنى. ئاينداق كەسىپلەرگە ئايرىيمىز. ئەمما چوڭ جەھەتتىن ئىككى كەسىپتە، بىرسى داۋالاش، بىرسى دورىگەرلىك دەپ. ئۇنىڭ ئوقۇغۇچى سانىدا دورىگەرلىكنىڭكى ئۈچتە بىر، داۋالاشنىڭكى ئۈچتە ئىككى ئىدى نىسبەتتە. يەنى 60% ئەتراپىدا ئوقۇغۇچىمىز داۋالاشتا ئوقۇيدۇ. 40% ئەتراپىدىكى ئوقۇغۇچىلىرىمىز دورىگەرلىكتە ئوقۇيتتى. ئەمدى ھازىر مەن ئاڭلىغان خەۋەردە دورىگەرلىكنى پۈتكۈل قالدۇرۇۋېتىپ، داۋالاش قىسمىنى ئىنتايىن كۆپەيتتى ئوقۇغۇچى سانى دەپ شۇنداق دېدى. بۇ قانداق؟ بۇ ئەقىلگە مۇۋاپىق ئەمەس. ئەسلىدە ئوقۇغۇچىنى ئازايتىۋەتتى ياكى ئوقۇغۇچى ئوقۇتمايدىغان بولۇپ قالدى يەردە دېگەن بولسا، ھازىرقى بىزنى ئۇرغان سوققان ۋەزىيەتكە، زۇلۇمغا ماسلاشقان بىر گەپ كەتتى. ئۇنىڭ ئەكسىچە، ئوقۇغۇچى سانى كۆپەيدى، دورىگەرلىكنى قالدۇرۇۋەتتى، داۋالاشنى كۆپەيتىۋەتتى دېگەندىن كېيىن بىر ئويلىنىش بولدى مەندە. بۇ نېمە ئىشقا ئانداق بولىدۇ دەپ. ئويلىساق، ئاخىرىدا مۇنداق بىر نەرسە، نەتىجە چىقاردىم مەن. ئۇنى ئاڭلىمىدىم، ئۆزۈمنىڭ پەرىزىنى ئوتتۇرىغا قويۇپ باقاي ئەمدى. خوش. بۇ دورىگەرلىكتە، ئەسلى دورىگەرلىك پۇل تاپىدىغان كەسىپ. دورىنى ياساپ، يا تېرىپ ئۆستۈرۈپ، يا پىششىقلاپ ئىشلەپ ساتسا، ئۇنىڭدا پۇل تاپقۇسى قالىۋاتىدۇ ئەمدى. ئەمەلىيەتتىمۇ زاۋۇت قۇرغان ئادەمنىڭ زاۋۇتىدا پايدىنى جىق ئالىدۇ، ساتقان ئادەم ئازراق ئالىدۇ. ئىككىسىنىڭ ئىچىدە ساتقان ئادەمنىڭ خەتىرى جىق، چۈنكى ئۇنى ساتالماي سوغۇق مال قالىدۇ، ھەم نېسى كېتىدۇ، ھەم ساختىپەزگە ئۇچراپ قېلىشى مۇمكىن. ئىشلەپ چىقارغان ئادەم پايدا ئالىدۇ. ئەمدى بۇ زاۋۇتلارنى بىز شۇ يەردە ۋاقتىدىمۇ خىتاي شىركەتلىرىگە ھۆددە بېرىڭلار، خىتاي شىركەتلىرى بىلەن مۇنداق توختام ئىمزالاپ، ھەمكارلىشىڭلار دەپ ئاشۇنىڭغا مەجبۇرلاۋاتقان ھۆكۈمەتچۇ. ئەمەلىيەتتىمۇ بىر قانچە شىركەت خىتاي، ئىچكىرىدىكى بەزى خىتاي شىركەتلىرى بىلەن ھەمكارلىشىپ، ئاشۇ ئىچكىرىدىكى چوڭ دورا زاۋۇتلىرىدا بىزنىڭ ئايدا ھەببە سۆرۈنجان، خەمىرى مەرۋايىت، جاۋارىش ئامىلە دېگەندەك دورىلار ئاشۇ ئۆزىنىڭ ئىسمى بىلەن ئىشلىنىپ بازارغا سېلىنغانلىقىنى بىز كۆرگەن. ئەمدى ھازىر مەن پەرىزىم ئەمدى دورىگەرلىكنى بىز قىلدى. خىتايلار. بىز ئىشلەپ چىقىرىلى. سەن داۋالاش ئادەملىرىنى تەربىيەلەپ، بازارنى ئاچقىن دەپتۇ، دەپ چىقاردىم ئەمدى. پەرىزىم توغرا بولسا. نېمىشقا ئۇ، ئاۋۇ يوقاپ، ماۋۇ كۆپىيىدۇ؟ بۇنىڭدا بىر ھېلىقى ئۆزىگە پايدىلىق بىر نەرسە بار دەپ ھېس قىلىۋاتىمەن. بەلكىم. بۇ خىتايمۇ ھەر قېتىملىق ۋەتەننىڭ ۋىدىيولىرىنى كۆرگەن ۋاقتىمىزدا ئۇيغۇرنىڭكى تاماق قىلىشىدىن تارتىپ، ئۇسسۇل ئويناشقىچە، ئەمدى تېبابەتكىچە ئۆگىنىدۇ تەبىئىيكى، ئەلۋەتتە، ھېلىقى ئۇ تاماق قىلىش ئۆگەنگەن يەردە ئاشۇنداق كاللىمىزدا بار ھەر قېتىم. خىتاينىڭ ۋىدىيوسى كۆرگەن ۋاقتىمىزدا ئۆگەنمىگەن نەرسە يوق، ھەممىنى ئوخشاش دوراتقۇزۇپ خىتايغا. ئاشۇنداق قىلغان ۋىدىيولىرىنى كۆرىمىز. كۆرۈپ ناھايىتى ئىچىمىز ئاچچىق بولۇپ قالدى. ئۇيغۇر تېبابەتنىمۇ ئۆگىتىپ قىلغان بولسا، ھەقىقەتەن ئېچىنىشلىق ئەھۋال بولىدۇ. ئۇنداق بولسا، بۇنىڭدىن كېيىنكى پىلانىڭىزنى ئاۋاي بىراز، ئەۋۋەل دەپ ئۆتكەنتىڭىز. مۇشۇ ئوقۇتۇش ئىشلىرى توغرۇلۇق دەپ ئۆتكەنتىڭىز. ئۇنىڭدىن باشقا پىلانلىرىڭىز بارمۇ؟ ئەمدى، بىزمۇ ئۇيغۇر تېبابىتىنى ئۆزىمىز ئۇيغۇر بولغاندىكىن، ھەم تېبابىتىمىز بىزنىڭكى ئاندا باشقىلارنىڭ ئالدىدا مەيلى ئىلمىي جەھەتتە، مەيلى داۋالاش جەھەتتە ياكى دورىگەرلىك جەھەتتە ياكى ئىقتىسادىي جەھەتتە، ھېچقانداق جەھەتتە بىر چېنىپ قالىۋاتقان ھالەتتە ئەمەس، خەلقئارا سەھنىگە ئەچىقىپمۇ بىز پەخىرلەنگۈدەك ھالەتتە ئىدۇق ئايەدە ۋاقتىدا. ئەمدى شۇ ھالىتىمىزنى ساقلاپ قېلىش ئۈچۈن بىز خەلقئارادا ھەرىكەت قىلىۋاتىمىز، ئەمما كۈچىمىز يەتمەي قالدى. چۈنكى بەك كۈچ جىق كېتىدىغان، ئىقتىساد جىق كېتىدىغان، ئادەم كۈچى جىق كېتىدىغان، بىر ماغدۇرىۋار ئادەم كېتىدىغان بىر ئىشكەن بۇ. ئانداق بولغاندىكىن ئەمدى بۇنىڭغا بىزنىڭ بايىتىن دېگەندەك، بىرى بىز دورىلىرىنى مۇشۇ مەيلى ئۆزىمىز تۇرۇۋاتقان دۆلەتتىكى يېمەكلىك دەيدىغان تەستىق ئارقىلىق ئېلىپ، بۇ ھەممىسى نېمە بۇ، تەبىئىي نەرسىلەر بولغاندىكىن، ھەممىسى ئۆسۈملۈك 100% تەبىئىي نەرسىلەر بولغاندىكىن، يېمەكلىك ھالىتىدە تەستىق ئېلىپ، ئۇ تەستىق ئېلىنغان دورىلارنى ساتىدىغانلارنى بىز تەربىيەلەپ، ئاندا بىلمەيدىغان ئادەم سېتىپ سالسا، ئۇنىڭ ئىناۋىتىگە تەسىر يەتكۈزىدۇ، ئىقتىسادىي جەھەتتە زىيانغا ئۇچرىتىدۇ. بىلىدىغان ئادەم ساتسا، دورىنى ساتقاچ، كېسەل داۋالىسا، شۇنىڭ بىلەن، ھەم ئىقتىسادىي ئۈنۈمگە، ھەم ئىجتىمائىي ئۈنۈمگە يارىتالايمىزكەن دەپ ئويلىدۇق. ئەمدى مېنىڭ ھازىر ئويلاۋاتقىنىم، بىزنىڭ مۇشۇ ئۇيغۇر زىيالىيلىرى بولسۇن ياكى دىنىي ئۆلىمالىرىمىز بولسۇن، بۇ تېبابەتنى چۈشەنمەيدۇ. ئوبدان چۈشەنگىلى ئۇنىمايۋاتىدۇ. ياكى ئۇنىمايۋاتىدۇ دەپ مەن ئۇنىڭغا گۇناھ ئارتماقچى ئەمەس. قوللىمايۋاتقاندەك كۆرۈنۈۋاتىدۇ. مەسىلەن، ئۆگىنىڭ دەپ خەقنى تەرغىبات قىلمايۋاتىدۇ. نېمىنى ئۆگىنىلى دەيدۇ بۇ؟ ھۈنەر ئۆگىنىلى، بىرەر ھۈنەرنىڭ كەسىپنىڭ ئىگىسى بولىلى دەيدۇ ھەممەيلەن. ئەمما بۇ كەسىپتە پۇل تېپىۋاتقانلار، ھازىر مانا بىز چىقتۇق مۇشۇ ئىستانبۇلدىمۇ 20دىن ئارتۇق ئۇيغۇر تېبابەت دورىخانىلىرى بار. شۇنىڭدا ئۇ كېسەل داۋالاۋاتىمىز. خاس ئۇيغۇرنى داۋالىمىدۇق بىز. تۈرك كېسەللىرىمىز 70% پىرسەنتتىن ئاشتى. تۈركلىكى كېسەل دورا پايدا قىلدى. تۈركلەر بىزنىڭ دورىمىزنى ياقتۇرۇپ ئىچتى ئەمدى. ئەمدى مۇشۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭ مۇشۇ ياشلىرىمىز ھازىر ئىش تاپالماي، ئانداق قىلدى، مۇنداق قىلدى دەيدۇ. مۇشۇ ئۆگىنىپ تېبابەتنى، مۇشۇ كەسىپ بىلەن بىر تىرىكچىلىك قىلىدىغان بىر يولنى تاپساق قانداق بولا دەيمەن. ئەمما چوڭلىرىمىز بۇنىڭغا ھەرىكەت قىلىش كېرەككەن ئەمدى. ئەمدى زىيالىيلىقىدا ئېيتقىنىم، مۇشۇ مەن ئىلگىرى مەن چىققۇچى بولغان ئارىلىقتىمۇ مۇشۇ تېبابەت كىتاب، نېمە ھېلىقى، ئۇيغۇر مەدەنىيىتى توغرىسىدا نۇرغۇن كىتابلار، نۇرغۇن مېدىيالاردا ئاشۇ ھەقتىكى لېكسىيەلەر سۆزلىنىپتۇ. مەن ئۇ لېكسىيەلەرنى ئاشۇ زىيالىيلارنىڭ ئاغزىدىن ئاڭلاپ باقتىم، يازغان كىتابلىرىنى كۆرۈپ باقتىم. نېمىنىڭكى ئۇيغۇر سەنئەتلىرى، ئۇيغۇر سازلىرى، ئۇيغۇر مەدەنىيىتى، ئۇيغۇرنىڭ داستىخان مەدەنىيىتى، ئۆرپ-ئادەت مەدەنىيىتى، تۈركمەن مەدەنىيىتى دەپ بىر مۇنچە نەرسە يېزىقلىق. ئەمما ئۇيغۇر تېبابىتى مەدەنىيىتى ھەققىدە ئاشۇنداق چوڭ كىتابلارغا، ژۇرناللارغا ياكى مۇشۇنداق مېدىيادا سۆزلىگەن چېغىدا بۇ تېبابەت بىزنىڭكى دەيدىغان گەپ چىقماقلىق ئەمدى. مەن ئۇ چىقمىغىنىدا دەسلەپتە خاپا بولدۇم. كېيىن توغرا چۈشىنىۋاتقان بولاپ قالدىم. نېمىشقا توغرا چۈشىنىۋاتقان بولاپ قالدىم دېسىلە، بىزنىڭ ۋەتەندىمۇ مۇشۇ ئۇيغۇر تېبابىتىدە سەھنىگە چىققان ئادەملەر، ئاشۇنداق ھېلىقى ئوقۇمىغان ئادەملەرمۇ چىقىپ قالدى ئەمدىچۇ. ھەر قانداق كەسىپتە بىلىدىغان يېنىدا بىلمەيدىغان، ئۇنىڭ ئىناۋىتىگە تەسىر يەتكۈزىدىغان ئادەملەرمۇ ھېلىقى تېبابەتكە ماس كەلمەيدىغان گەپلەرنى قىلىپ، ئۇنىڭ ئىناۋىتىگە تەسىر يەتكۈزۈپ قويىدىغان ياكى ئۇ تېبابەتنى كىچىكلىتىپ ساتقان، ئاددىي بىر نەرسىگە ئايلاندۇرۇپ قويىدىغان ئەھۋال ئاشۇ ۋەتەندىن بەيدى. ئەمدى ما خەلقئارادىمۇ ئاشۇنداق ئەھۋال بولاپ قېلىپ، مۇشۇ زىيالىيلىرىمىزنىڭ، ئۆلىمالىرىمىزنىڭ ھېلىقى كۆڭلىدە ئۇ شۇ بىر ئادەم، تۈزۈك سەۋىيەسى يوق بىر ئادەم كېسەل داۋالاپ، دورا سېتىپ يۈرگەنگە قارىغاندا بۇ تېبابەتمۇ چاغلىق ئوخشايدۇ. بۇنى بىزنىڭ مەدەنىيىتىمىزنىڭ بىر تەركىبىي قىسمى دېسەك، ئىناۋىتىمىزگە تەسىر يېتىپ قالارمۇ دەپ مۇنداق دەيدىغان ئوخشايدۇ دەپ ئۇنىمۇ ئويلاپ قالدىم ئەمدى. ئەمەلىيەتتە بىز بۇ تېبابەتنى ھازىرقىدەك كەڭ تەشۋىق قىلساق، ئۇنى ئۆگەنسەك، ئۆگەتسەك، كەڭ كۆلەمدە تارقاتساق، ئۇنىڭ ژۇرنال، يىغىن، تەربىيەلەش كۇرسلىرىنى قىلساق بولاتتى ئەمدى. ئەمما مەن قىلىۋاتىمەن كۈچۈمنىڭ يەتكىنىچە. ئەمما بەزىلەر تېخى ئۇنىڭغا يەنە سۆز چۆچەك قىلىپ، مەسىلەن، نېمە دېدى دېسىلەر، مەن باشتا مۇشۇ ساپاكۆينىڭكى ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىنىڭكى سىنىپىنى ئارىيەت ئېلىپ، شۇ يەردە دەرس قىلغان. 320 ئادەم بىلەن باشلىدۇق دەرسنى. ئۇ سىنىپقا دەسلەپ پاتماي كەتتى. شۇ ۋاقتىدا مەن ئاڭلىغان گەپ ئەمدى. ئۇ بەلكىم خىتاينىڭ ئادەملىرىنىڭ تارقاتقان گېپى بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. بۇ مۇتەللىپ ھاجىم بۇ يەرگە كېلىپ، بىر مۇنچە يالغان تېيىپنى ئوتتۇرىغا چىقىپ قويغىلى قاپتى، دەيدۇ. مەن يالغان تېيىپ بولسام، يالغان ئادەم چىقىشى مۇمكىن. مەن راست ئادەم تۇرسام، مەن ئاندا يالغان ئادەم تەربىيەلەمدىمە دەپ مەن ئىشىمنى قىلىۋەردىم. ئەمما مەن بۇرۇن ئاتا-ئانىسىدىن ئۆگىنىپ، تېبابەت قىلىپ، ئاشۇ نەزەرىيە جەھەتتىن كەم بولاپ قالغان يەرلىرىنى تولۇقلاپ بەردىم. چۈنكى مەن 27، 28 يىل ئۇيغۇر تېبابەت ئالىي تېخنىكومىدا دەرسلىكنى يازغان ھەم ئاشۇ دەرسنى بەرگەن بىر ئادەم بولغاندىكىن. ئاندىن يەنە بىر تەرىپى ئەمدى زىيالىيلىرىمىز، ئۆلىمالىرىمىز، مۇشۇ تېبابەت ئۆگەنگەنلەر ھەممىسىنىڭ دىققىتىنى چېكىدىغان بىر ئىش بار. بىز غەرب تېبابىتىنىڭ دوكتور، پروفېسسورلىرى بىلەن بىر سورۇندا سىلى بىلەن مۇنداق قاراپ ئولتۇرۇپ، ئۇلار سورىغان سوئالغا جاۋاب بېرىپ، ئەشەدىن ئاندا ھېلىقى يېرىم بۇجاق، يېرىم يوق، ئەمدى مەن ئايدا دەپتىكەن، تېبابەت ئايداكەن ئەمدى دەپ، ھېلىقى گەپ دەپ بېرەلمەي چىقىۋاتقان گەپ يوق. چۈنكى ئۇيغۇر تېبابىتى، غەرب تېبابىتى قانچىلىك يۇقىرى سەۋىيەدە بولسا، ئۇيغۇر تېبابىتى بىز ئۇنى ئاشۇنىڭغا ماسلاشتۇرۇپ، تەجرىبىخانىغا ئەكىردۇق ۋەتەندە ۋاقتىدا. تەجرىبىخانىدىن ئەچىقتۇق. بىزنىڭ ئۇيغۇر تېبابەت ساھەسىدىمۇ نۇرغۇن دوكتورلارنى، خالمۇرات غوپۇرغا ئوخشاش ئادەمنى يېتىشتۈردى. بىزنىڭ خەلقئارالىق دوكتورلىرىمىز، پروفېسسورلىرىمىز بار ھازىرمۇ. خەلقئارالىق ژۇرناللىرىمىز بار، شۇنىڭغا ماقالە چىقىپ تۇرىدۇ. پۈتۈن دۇنيادىكى مېدىتسىنا خادىملىرى ئۇ ماقالىنى كۆرۈپ، ئاشۇنىڭدىن تېرىق چىقىرالمايدۇ ئۇنىڭغا. ئەمما ئاندا ھېلىقىدەك سىنىپ قالارمىزمۇ دەيدىغان ئاندا نەرسە مەۋجۇت ئەمەس دېمەكچى. شۇڭا ئۇ تېبابەتكە قارىتا ئەمدى تەشۋىقاتنى قاتتىق قىلىش كېرەك. خەلقىمىزمۇ كۈچەيتسە، ئىشەنسە، تېبابەتنىڭ نەزەرىيە جەھەتتىن ئاندا بىر كەمتۈك ياكى مۇنداق بىر ئادەمنىڭ ئوتتۇرىغا قويۇپ قويغان بىر تېبابەت ئەمەس بۇ. ياكى بىرەر ئالىمنىڭكى، يا بىر پروفېسسورنىڭكى، ياكى بىر نېمىنىڭكى، مۇھىم ئادەمنىڭكى، مۇھىم ئەربابنىڭ ئوتتۇرىغا قويغان نەزەرىيەسى ئەمەس. بۇ ئۇيغۇر تېبابىتى بولسا تارىختىن بۇيا كەلگەن ئۇيغۇر خەلقىنىڭكى ئەمەلىي داۋالاش تەجرىبىلىرىنىڭ ئىلمىي يەكۈنى. ئاندا كىتاب بالدى تەييارلاپ بولاپ، ئان تېبابەتنى ئاشۇ بويىچە قىلغان، مۇنداق ئەمەس. ئاشۇ ئەۋلادتىن ئەۋلادقا ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ بالدۇر داۋالاپ، بالدۇر دورىنى ياساپ، ئىشلىتىپ بېقىپ، ھايۋانغا ئىشلىتىپ بېقىپ، ئۆزى ئىشلىتىپ بېقىپ، باشقىلاردىن ئىشلەتكىنىنى ئاڭلاپ، ئېنىڭدىن كېيىن، ھە، ما ماڭا پايدىلىق ئىكەن، ما دورا سوغۇقكەن، ما ئىسسىقكەن دەپ ئەمەلىيەتتىن ئېلىنغان بىر سىستېما بۇ. ئەنە شۇڭا بۇنى بىز ئۇيغۇر تېبابىتى دېگەن نېمە دەپ سوئال سورىسىلا ھازىر، ئۇيغۇر تېبابىتى ئۇيغۇر خەلقىنىڭ ئۇزاق ئەسىرلىك ئەمەلىي داۋالاش تەجرىبىلىرىنىڭ ئىلمىي يەكۈنى دەپ ئۆلچەملىك جاۋاب بېرىمىز. چۈنكى ئەشەدىكى ئۇ ئۇيغۇر خەلقىنىڭكى ئۇزاق ئەسىرلىك دېگىنىمىزدە ئاشۇ ئادەم ئەلەيھىسسالامدىن باشلانغان دېگەننى بىلدۈرىدۇ. ئاندىن كېيىن ئەمەلىي داۋالاش دېگىنىمىزدە ئاندا قىپ باقماي نەزەرىيە سىستېمىسى ئەمەس ئۇ. ئاندا خەقنىڭ قۇرۇق گېپىنى ئەكېلىپ، ئان سىناق قىلغان نەرسە ئەمەس. سىناق قىلىپ بولۇپ، ئاندىن كېيىن ئۇنى يەكۈنلەپ، ئىلمىي ھالەتكە ئەكەلگەن تېبابەت. ئاندىن كېيىن بەزى تەجرىبە قىلماي، مەسىلەن، مۇشۇ ھازىرقى مېدىتسىنا ئىلمىدە نۇرغۇن نەرسىلەرنى ھەممىمىز بىلىمىز. مەسىلەن، قۇلاققا بىر نېمىنى چانجىپ قويۇپ، بۇنىڭغا پايدا قىلىدۇ، مانى ئىچسىڭىز ئانىڭغا پايدا قىلىدۇ دەپ، بىر مەزگىل، بىر ئىككى، ئۈچ يىل ئۆتكەندە يوقىلاپ كېتىدۇ بۇ گەپ. ياكى ئوپېراتسىيە دەيلى ئەمدى. نۇرغۇن ئوپېراتسىيەلەر دەسلەپ مەيدانغا ناھايىتى جىددىي چىقىدۇ، مودا بولىدۇ، ھەممە ئادەم ئۇنىڭدا قىلىدۇ، بىر مەزگىلدىن كېيىن ئۇنتۇلۇپ قالىدۇ، يوق. نېمىشقا يوق دېسە، ئۇنىڭ كېيىنى، كېيىنلىكى ياخشى چىقمايۋاتىدۇ. ياخشى چىقمىغاچقا، ئۇ ئوپېراتسىيە ئەمەلدىن قېلىپ قالدى. مانىڭدا ئانداق ئەمەس ئۇ. ئۇ تېبابەتتە ئانداق بالدۇر سىناق قىلىپ بولاپ، ئان كىتابقا ئېلىپ قويغان نەرسە بۇ. ئانداق بولغاندىكىن ئاندا پۇشمان قىلىپ قالمايمىز ئۇنى قىلساق. پايدا قىلسا قېتى قىلماي قالسا، نېمە قىلىدۇ-دە ئەمدى ئۇنىڭ، پايدا قىلماي قالسىمۇ زىيان قىلمايدۇ. ھە. شۇنداقمۇ؟ پايدا قىلمىسىمۇ زىيان قىلمايدۇ. ئۇنى خەلقىمىزمۇ بىلىدۇ، بىزمۇ بىلىمىز. چۈنكى بۇنى ئاندا ھېلىقىدەك، بەك قاتتىق ھېلىقى خىمىيىلىك ھالەتتىكى دورىمىز يوق بىزنىڭ. ئاندا بەك قارام ئەمەس تېبابەتنىڭ دورىلىرى. سەل جىقراق ئىشلىتىمىز راست. ئۇنى ئەمدى دورىنى يا سوقۇتىمىز، يا قاينىتىمىز. سوقساقمۇ، قايناتساقمۇ، ئاشۇ ئۆسۈملۈكنىڭ يا ئاشۇ بىز ئىشلەتكەن دورىنىڭكى قۇۋۋىتى بۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭدا سەل جىقراق ئىشلەتسەكمۇ ئەكس تەسىرى يوق ئەمدى. ھەم خەلقىمىز نېمىنىڭكى، ئىنساننىڭ بەدىنى بىلەن ماس كەلگەن، بىز يەپ ئىچىپ تۇرغان مۇشۇ مېۋە-چېۋە، سەي-كۆكتات، گۆش تۈرلىرى قاتارلىقلار بىلەن يېقىن نەرسە. ئاشۇنىڭدىن ئەگەر يۇقىرىلاپ قالسا، بىر يا ئىككى دەرىجە يۇقىرى. يەپ، كۈندە يەۋاتقان نەرسىمىزدىن بىر دەرىجە يا ئىككى دەرىجە يۇقىرى. شۇنداقمۇ؟ ئانداق بولغاندىن كېيىن، يېمەكلىكنى يېسە، ھېچنېمە قىلمىغان بىلەن، مانى جىقراق يېسە، يېمەكلىك ھېچنېمە قىلمىغان يەرنى يا قىزىتىدۇ، يا سوغۇتىدۇ، يا نەملەندۈرىدۇ، يا سۈرۈۋېتىدۇ ئىچىنى. ئانداق بىر نەرسە ئەمدى. ئەمما ئاندا بەدەنگە زىيان قىلىدىغان يا باشقا بىر كېسەلنى پەيدا قىلىپ قويىدىغان ئاندا نەرسە ئەمەس. چۈنكى بۇ ئەسلى ئەمەلىيەتتە سىناق قىلىپ بولاپ، ئاندىن دۇنياغا كەلگەن ياكى كىتاب يېزىلغان نەرسە. تېپىلغان دېگەن نەرسە. سىستېمىلاشقان نەرسە. شۇڭا تېبابەتچىلىك ئەمەلىي داۋالاش تەجرىبىلىرىنىڭ ئىلمىي يەكۈنى. يەكۈن. ئەمەلىي داۋالاشنىڭ تەجرىبىسىنىڭ يەكۈنى. ئەنە شۇڭا خەلقىمىز ۋە باشقىلار ئىلاجى بار دورىنى، داۋالىنىش توغرا كەلسە، مەنچە مۇشۇ ئەنئەنىۋى تېبابەتتە داۋالانغىنى ياخشى. غەرب تېبابىتى پەيدا بولغىلى تېخى 100 يىل بولدى. بولسا، 100 يىلنىڭ ئىچىدە پۈتۈن دۇنيا ئىنسانلىرى بۇ غەرب تېبابىتىنىڭكى زىيانلىق تەسىرى جىقكەن دېگەن نەرسىنى ھەممەيلەن دەۋاتىمىز. ئەمما ئامال بولمىغاندىكىن يەنە ئاشۇ يەرگە بېرىپ قالىمىز ئەمدى. مەسىلەن، مېنىڭ مانى دەپ تۇرۇپ، يادىمغا بىر نەرسە كەلدى، شۇنىڭ بىلەن ئاخىرلاشتۇراي گېپىمنى. 92-يىلى پۈتۈن دۇنيا مېدىتسىنا خادىملىرى بېيجىڭغا يىغىلىپ، بېيجىڭ خىتابنامىسى دەيدىغان بىر خىتابنامىنى ئوتتۇرىغا قويدى. 1992-يىلى. ئۇ خىتابنامە ھازىرغىچە 10-ئاينىڭ 24-كۈنى كەلسە، شۇ خىتابنامىنى بىر قېتىم يېڭىلايتتى. پۈتۈن دۇنيا بايرام ئۆتكۈزىدۇ ياكى پائالىيەت ئۆتكۈزىدۇ. ئۇ خىتابنامىدا نېمە دەپ بار دېسىلەر، پۈتۈن دۇنيا خەلقىنىڭكى ساغلاملىق ئىشلىرى ئەنئەنىۋى تېبابەتكە موھتاج دەپ يېزىقلىق. ھە، دەپ يېزىقلىق. چۈنكى بۇ تېبابەتنىڭ ئاشۇ بۇرۇندىن تارتىپ كېلىۋېتىپ، ئاندا كېسەلنى جىقايتىپ سالمىغان، ھەتتا دوختۇر يوق بىر مۇھىتتا يۇقۇنغان ئادەملەر بىز. بىزگىمۇ مەن دادامدىن ئاڭلىسام، 36-يىلى مۇشۇ خوتەن ۋىلايەتلىك دوختۇرخانىدا ئوكۇل سائەتكە ئىش پەيدا بولاپتىكەن. مەن نېمە، بىمە دەيدىغان بىر دوختۇر بەيدە، ئاشۇ دوختۇرنى ئاڭلىغان. يەتتە-سەككىز كارىۋات بەيدە، كېيىن 30 كارىۋاتلىق دوختۇرخانىسى بەيدە بۇ يەرنىڭكى. ئاستىنى شالدى، داك-داك ماڭاتتۇق دەپ مۇنداق دەيدۇ. دېمەك، خوتەن ۋىلايىتىدەك بولغان بىر ۋىلايەتتە 37-يىلى كەلگەندە ئاندىن كېيىن تېبابەت پەيدا بولغانلىق ھەم بېكىمگە ئاسما ئوكۇل سالسىمۇ ناھايىتى يۇقىرى دەرىجىلىك بەك ئېغىر كېسەلگە سالغان بىلىنەتتى ئەمدى. ھەم دېمەك، بۇ يەردە بىز ما تېبابەت ئەمەلىيەتتىن ئۆتەپ بولغان، تەجرىبىدىن ئۆتەپ بولغان، زىيانلىق تەسىرى يوق، ئىنسانىيەت ھەممىسى تونۇيدىغان بىر تېبابەت. ئەمما خەق ئۇنتۇپ قالغانلىقى ئۈچۈن، بىز ئەمەلىيەت ئۇنتۇپ قالماي ھازىر ئەكەلگەنلىكىمىز ئۈچۈن باشقىلاردا يوقلۇقىغا قاراپ، بولۇپمۇ ئۆزىنىڭ ئۇيغۇر بىمارلىرىمىز بۇنىڭدىن ئىلغارمۇ بارمىدى ئۇلار دەپ قاتەمدى. ئەمەلىيەت يوق. ئەمەلىيەت راست يوق. رەھمەت، ئاللا رازى بولسۇن سىز. بۈگۈن ھەقىقەتەن ناھايىتى مۇھىم بىر سۆھبەت بولدى. بولۇپمۇ بىزنىڭكى مۇشۇ ئۇيغۇر مۇشۇ تېبابەتچىلىك مەدەنىيىتى توغرىسىدا، ھەتتا ئۇيغۇر تېبابەتچىلىكى توغرىسىدا، سىلىنىڭكى تارىخلار توغرىسىدا ھەممىسىنى جۇغلاپ، بۈگۈن ناھايىتى بىر ياخشى بىر پروگرامما چىقتى. سىلىگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، ئاللا رازى بولسۇن. رەھمەت. ئاللا خالىسا ئالدىمىزدىكى كۈنلەردە يەنە مۇشۇ ھەر خىل كېسەللىكلەر توغرىسىدا باشقا پروگراممىلار قىلىشقا نېسىپ بولار، ئاللا خالىسا. ئامىن، ئامىن. خەلقىمىزنىڭكى تەلەپلىرى بىلەن يەنە باشقا كېسەللىكلەر توغرىسىدا پروگرامما قىلىمىز، ئاللا خالىسا. ئىنشاللا. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت، سىزگە رەھمەت. ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەرچە بولىدۇ. بۈگۈن ھەقىقەتەن ناھايىتى مۇھىم سۆزلەر بولۇندى. ۋەتەندىكى تېبابەتچىلىك، چەت ئەلدىكى مۇشۇ داۋام قىلىۋاتقان ئۇيغۇر تېبابەتچىلىكى توغرىسىدا ناھايىتى مۇھىم، مۇھىم مەزمۇنلار، ئوقۇ-ئوقۇتۇش ئىشلىرى ۋە مۇشۇ مەدەنىيىتىمىز توغرىسىدا ناھايىتى مۇھىم سۆزلەر بولدى. ئاللا خالىسا بۇنىڭدىن كېيىنكى يەنە ساغلام ھايات پروگراممىمىز بار. ئاشۇ پروگراممىمىزدا ئۇستاز بىلەن ئاللا خالىسا كۆپ كۆرۈلىدىغان، بولۇپمۇ بىزدە كۆپ كۆرۈلىدىغان يۈرەك كېسىلى دەيمىز، رېماتىزم دەيمىز، ھەر خىل ئىشلار بار. ئۇنىڭدىن نۇرغۇن يەنە كېسەللىكلەر بار. مۇشۇلار توغرىسىدا ئاللا خالىسا پروگرامما ئېلىپ بارىمىز. ئۇنداق بولسا، كۆرۈپ بەرگىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. كېلەر قىسىم پروگرامما كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللاغا ئامانەت.